أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا أومأ المريض برأسه إشارة بينة جازت. بۇ بىر بابتۇر. قاچانكى ئىشارەت قىلسا بىر كېسەل ئادەم ئۆزىنىڭكى بېشى بىلەن بىر ئىشارەت قىپتۇ. ئوچۇق ئاشكارا بىر ئىشارەت قىلماقلىقى. يەنى ئوچۇق ئاشكارا مۇشۇنداق ئۆزىنىڭ بېشى بىلەن لىڭشىتىپ، مۇشۇنداق ئىشارەت قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل ۋاسايا دېگەن كىتابنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، يەنى ۋەسىيەتلەر ھەققىدىكى كىتاب بۇ دەپ. ئەمدى ۋەسىيەت قىلغان ۋاقتى ئۆزىدە جەزمەن يۇقىرىقى مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن يا يېزىش كېرەك، ياكى بولمايدۇ، ئۇ يەردە شاھىت بولۇش كېرەك دېگەن گەپ مانا بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە چىقىدۇ. چىققان بولغاندىكىن ئەمدى بىر سۆزلىيەلمەيدىغان بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ۋەسىيەت قىلىش كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇنى ئەمدى نېمە قىپتۇ بۇ ئادەم؟ ئىشارەت قىپتۇ. ئىشارەت قىپ، يا بولىدۇ، بولمايدۇ دەپ ئۆزىنىڭكى تىلىغا ئاساسەن ئۇقتۇرۇپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ، مەسىلەن، ئۆلەر ۋاقىتنىڭ ئۆزىدە، سەكراتتا چۈشۈشنىڭكى ئالدىدا بۇ ئادەم قانداق قىپتۇ ئەمدى ئۆز ھوشىنى بىلىدىكەن. بىلىپ يا ئانداق قىپتۇ، يا مۇنداق قىلامدۇق، يا ئانداق قىلامدۇق دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ كېسەل ئادەم، يەنى ئۆلۈمگە يېقىنلىشىپ قالغان ئادەم ئۆزىنىڭكى بېشىنى لىڭشىتىش ئارقىلىق بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلدۈرۈپتۇ. بىلدۈرگەن بولسا، مانا بۇ بولامدۇ ۋەسىيەتكە، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بىر يەھۇدىي ئادەم مانا ئېزىۋەتتى. بۇ ئادەم بىر قىز بالىنىڭكى بېشىنى ئىككى تاشنىڭكى ئوتتۇرىغا قويۇپ ئېزىۋەتتى. يەنى ئېزىپ، مۇشۇنداقچۇ قىلىۋەتتى. قىلىۋاتقاندىن كېيىن دېيىلدى، بۇ قىز بالىغا، كىم قىلدى سىزگە مانا بۇ ئىشنى؟ يەنى بۇ ئېزىش ئىشىنى بېشىڭىزنى مۇشۇنداق ئۇرۇپ، ئېزىپ، تاشتا مۇشۇنداق قىلىۋېتىپتۇ، كىم قىلدى دەپ كىشىلەرنىڭ ئۆزى سورالدى. يا پالان ئادەم قىلدىمۇ؟ يا پالان ئادەم قىلدىمۇ دەپ، ھەتتاكى ئاتالدى ھېلىقى يەھۇدىينى. كېيىن ئەنە ئىقرار قىلغان، تۇتۇپ ئاندىن كېيىن ئەكىرىپ قالغان يەھۇدىينىڭ ئۆزىگىچۇ نېمە قىلدى؟ ئۇنى ئاتالدى. يەنى پالان يەھۇدىي شۇ قىلدىمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئىشارەت قىلدى بۇ قىز بالا، ئۆزىنىڭكى بېشىنىچۇ ئىشارەت قىلدى. ھە، ئاشۇ قىلغانتى دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى بۇ يەھۇدىينى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈرۈلدى. بەس ھەمىشە بولدى. مانا بۇ يەھۇدىي ھەتتاكى ئاندىن كېيىن ئېتىراپ قىلدى. ياق دەپ بېقىپ، نېمە قىلىپ، ئاخىر ئاندىن كېيىن مەن قىلدىم دەپ نېمە قىلدى؟ بۇنىڭغا ئېتىراپچۇ قىلدى. ئېتىراپ قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، بۇيرۇپ بۇنىڭكى بېشىنى يانچىلدى تاش بىلەن. سەن ئاشۇنداق قىلغاندىكىن بۇنىڭكى قىساسى، ئەل قىساسۇ مىنەل ھەق بولغاندىكىن، قانداق قىلساڭ، قانداق قىلغان بولساڭ، شۇنداق نېمە ئېلىنىدۇ، قىساس ئېلىنىدۇ دەپ، ئۇنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپ، بۇنىڭكى بېشىنى يانچىڭلار دەپ، مۇشۇنداق نېمە قىلغانتى، بۇيرۇغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ۋاقىتتىن تارتىپ بۇ يەھۇدىيلار ئاشۇنداق ئۆچمەنلىك قىلىپ، پۈتۈن ئەسكى ئىشنىڭكى ھەممىسىنى قىلىدىكەن بۇلار. يەنى ھازىرقى كۈنىمىزدەك. ئەمدى بۇ يەردە ئاساسىي بولغىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قىز بالىنىڭكى مانا سوراپ، بېشىنى ئىشارەت قىلىش ئارقىلىق پالانى قىلدىمۇ دەپ ئاشۇنداق دېگەن ۋاقىتتا بېشىنى ئىشارەت قىپتۇ. ئىشارەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەھۇدىينىڭكى ئۆزى قىلغانلىقى ئىسپاتلىنىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇنى ھۇدۇدتىن ئىبارەت بولغان بۇ جىنايەتنىڭكى ئۆزىنى بەكىتىشتە ئىشارەت ئاساس قىلغان بولغاندىن كېيىن، بىر ئادەم ئۆلەر ۋاقتىنىڭكى ئۆزىدە ئىشارەت قىلىش ئارقىلىق بىر نەرسە ئىپادىلەپ بىلدۈرگەن بولسا، كېسەل ئادەمنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلىنىدۇ، ئۇنى قوبۇلچۇ قىلىنىدۇ دەپ شۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بابۇن لا ۋاسىيەتە لىۋارىسىن. بۇ بىر بابتۇر. يوق ۋەسىيەت قىلىش، ۋارىس ئادەم ئۈچۈن ۋەسىيەت قىلىشچۇ يوق دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەسىيەتنىڭكى ئۆزى، مانا، شۇ ئۆلەي دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ ھاياتنىڭكى ئاخىرىدا قىلىنىدىغان بىر ئىش ئەمدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن مەن ياشىيالمىغۇدەكمەن. ياشىيالمىغاندىكىن ئەمىسە ئۇنداق بولسا، ما پۇل مانداق بولسۇن، ئامال ئانداق بولسۇن، ئانداق قىلسۇن، مانداق قىلسۇن، مانى مەن ئىشلەت، ما يەرگە قىلىڭلار دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىشلارنى چوق قىلىدۇ. قىلغان ۋاقتى ئۆزىدە ئەمدى بۇ ئادەم ئۆزىگە ۋارىس بولغان ئادەمگە ۋەسىيەت قىلىشقا بولمايدۇ. ۋەسىيەت قىلىشقا نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. مەسىلەن، ئۆزى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بەكەتكەن ۋارىسلار بار. شۇ ۋارىسلارنىڭكى ئۆزىگە بۇ ئادەم يەنە ئالاھىدە ۋەسىيەت قىلىپ، يا ئۇنىڭدىن باشقا ياكى ئۇنىڭكى ئەينى بولسىمۇ، مانا بۇ ئانداق ۋەسىيەتنىڭ ئۆزى ئىسلام دىنىدا مەقبۇلچۇ ئەمەس. ۋەسىيەتنىڭكى دۇرۇس بولۇشى، شۇ ئادەمنىڭكى ۋارىس بولمىغان تۇغقانلىرى ياكى باشقا ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مىراسنىڭ نېمە؟ ئۇ ۋەسىيەتنىڭ ئۈچىچۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، بىر تىيىن مال مانا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مېلى بالا ئۈچۈن بولاتتى. يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئىپتىدائىي ئىسلامدا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا مىراس ئايىتى چۈشكەن قەدەر، مانا شۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ھەممىسى ئاپتوماتىك ھالەتتە بالىسىغا قالىدىكەن. مەيلى قىز بولامدۇ، مەيلى ئوغۇل بولامدۇ، ھەممىسى شۇنىڭغىچۇ قالىدىكەن. ئەمدى بولغان ئىدى، ۋەسىيەت ئاتا-ئانا ئۈچۈن بولغان ئىدى. يەنى بىر ئادەمنىڭ ئاتا-ئانىسى بولغان بولسا، ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ مېلىنىڭ ئۆزى ئۇنىڭ مىراسى قالماي، پەقەت شۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئاتامغا، ئاپامغا ما نەرسىچۇ بېرىڭلار، مانچىلىك دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، بۇ ئاتا-ئانىسىغا بولغان ئىش شۇ چاغنىڭ ۋارىسىچۇ بولاتتى. شۇ چاغچۇ بېرىلەتتى. شۇنىڭ بىلەن مەنسۇخ قىلدى ئاللا تائالا بۇ ئىشنى، بۇ ئىشتىن ئانداق بىر نېمەسىنىكى ياخشى كۆردى. يەنى ياخشى كۆرگەن نەرسىنى ئۆزى ناھايىتى ياخشى كۆرۈپ، ئوبدان نېمىگە، بەندىلىرىمگە دېگەن مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى بۇنىڭدىن نېمە قىلدى، ئۇنىڭدىن ۋەسىيەتچى، ئۇنىڭدىن مەنسۇخچۇ قىلدى. قىلىپ ئاندىن كېيىن قىلدى ئاللا تائالا ئەر كىشى ئۈچۈن ئىككى ئايالنىڭكى نېسىۋىسىنىڭكى ئوخشىشىنى قىلدى. يەنى بىر ئادەم، بىر ئەركەك بولغان بولسا، بىر ئادەمنىڭكى بىر ئوغلى بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئىككى دانە قىزى بولغان بولسا، بۇ ئىككى دانىغا بىر دانە ئوغۇلنىڭكى ئۆزىگە قانچىلىك بەرگەن بولساق، ئىككى دانە قىزغا ئۇنى بىر ھېسابلاپ ئۇنىڭغا بېرىمىز. ئاندىكى بۇ ئىككىسىكى ئۆزى ئاندىكى بىر بەرگەن بىر ئۈلۈش نەرسىنىڭكى ئۆزى ئىككىسى ئوتتۇرىدا نېمە قىلغان گەپ؟ مەن ئايرىيدىغان شۇ گەپ. ۋە قىلدى ئاللا تائالا ھەر بىر ئادەم، ئاتا-ئانا ئۈچۈن، ھەر بىر ئۈچۈن، ئاتا-ئانا ئۈچۈن، ھەر بىرسى ئۈچۈن بۇ ئىككىسىدىن ئالتىدىن بىرچۇ قىلدى. مانا مەيلى ئاتا-ئانا، يەنى ئاتىسى ھەم ئاپىسى باركەن. بار بولغان بولسا، بۇ ئادەمنىڭ بالىسى بولغان بولسا، بۇ قالغان مىراسنىڭكى ئالتىدىن بىرىنىچۇ قىلدى. ۋە قىلدى ئايال ئۈچۈن. ئايال ئۈچۈن. ئەگەر بالىسى بولۇپ قالغان بولسا، شۇ ئەردىن سەككىزدىن بىرىنىچۇ قىلدى. ۋە قىلدى ئاللا تائالا، يەنە شۇ ئايال ئۈچۈن تۆتتىن بىر قىلدىكى، ئۇنىڭدىن نېمە يوقكەن، ئۇ ئەرنىڭ بالىسىچۇ يوقكەن. بالىسى بولغان بولسا، تۆتتىن بىرىنى ئالىدۇ، دېدى. ئەمدى ئەر ئۈچۈن يېرىمنى قىلدى. مالنىڭ يېرىمى ئەر ئۈچۈن بولىدۇ. يەنى بىر ئايال ئۆلۈپ كەتكەن بولسا، ئايالنىڭكى ئېرىغا بۇنىڭكى نېمە قىلدى؟ ئۇ مالنىڭكى يېرىمىنى چۇ قىلدى. ۋە تۆتتىن بىرىنى ھەم چۇ قىلدى. ئەگەر بالىسى بولۇپ قالغان بولسا ئايالنىڭكى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇرۇنقى دەۋردىكى ۋەسىيەتنىڭكى ئۆزى مىراس ئايىتى چۈشۈشتىن بۇرۇن، ئاللا تائالا بۇ ھۆكۈمنى مەنسۇخ قىلىشتىن بۇرۇن بۇ چۇ ئىشچۇ بولغان. بۇ ئايەت چۈشكەندىن كېيىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەر بىر كىشىنىڭكى، ۋارىسنىڭكى ھەققىنى مۇئەييەنلەشتۈردى. مۇئەييەنلەشتۈرگەندىن كېيىن شۇنىڭ ئىچىدىن ئاللا تائالا نېمە قىلدى بۇنى؟ مەن ئانى مۇنداق قىلىڭ دەپ پۈتۈنكى ئىشنىڭ ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئاندىن كېيىن مىراستىكى ئايەتكە ئاساسەن ھەر كىشىنىڭكى ھەققىنى بۇ يەردىچۇ ئىسپاتچۇ قىلدى، سابىت قىلدى، مۇستەھكەملىدى. ئاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ۋارىس بولىدىغان، مانا دىنىمىزگە ئاساسەن ۋارىس بولىدىغان ئاشۇنداق كىشىلەر بولغان بولسا، مانا ئۇ كىشىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم قوپۇپ، ئۆزىنىڭكى ئىختىيارى بويىچە ئانى ئانداق قىلىڭلار، مانى مانداق قىلىڭلار دېگەن بولسا، بۇنداق ئىشنىڭكى ئۆزى ئەمەلچۇ قىلىنمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ بىكارچە. بۇنىڭكى ئورنىغا قۇرئانى كەرىمدە نېمە دېگەن بولسا، مانا شۇ بويىچە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ئىككى قىز، بىر ئوغۇل بولغان بولسا، مالنىڭكى ئۆزىنى ھەر ئىككىلىسى يېرىم قىلىپ، يېرىمىنى ئوغۇلغا، يېرىمىنى ئىككى قىزغا بېرىمىز. مانا شۇنداقچۇ نېمە قىلغان؟ بۇنى ئايەتنىڭ ئۆزىدە بەكىتىلگەن. بەكىتىلگەن بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم مەنسۇخ بولغان ھۆكۈمگە مەن ئەمەل قىلىمەن دەپ، ئۆزىنىڭكى ئىختىيارى بويىچە بۇ ئادەم ۋەسىيەت قىلىپ، ۋاي، ئانى ئانداق قىلىڭلار، ما بالامغا مانداق قىلىڭلار، ما قىزىمغا مانداق قىلىڭلار دېسە، بۇنىڭغا نېمە قىلىنمايدۇ؟ ئەمەلچۇ قىلىنمايدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزىدە شۇنداق دېگەن. جەزمەن ئاللا تائالا ھەر ھەقنىڭكى ئىگىسىگە ئۆزىنىڭكى ھەققىنى بەردى. نەدە؟ قۇرئانى كەرىمدە. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فلا وصية لوارث. ئانداق بولغاندىكىن ۋارىس بولالايدىغان ئادەم، ۋارىس بولىدىغان ئادەم ئۈچۈن مانا ئۇ ئادەمنىڭكى ۋەسىيەت قىلىش ھەققىچۇ يوق. ۋەسىيەت قىلمىسىمۇ ئاللىماقاچان مانا ئاللا تائالا بۇنىچۇ بەكىتىپچۇ بولغان دېگەن، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ھەججەتۇل ۋىدادا دېگەندىكىن، ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئىش بولۇپ بىر قانچە ئايدىن كېيىن ۋاپات بولۇپ كەتكەن. يەنى دېمەك، ئۇنىڭكى ئالدىدىكى مانا ۋەسىيەت قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىسى نېمە قىلدى؟ ئۇ ئەمەلدىن چىقىپ قالدى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ مانا گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. الوصية للوالدين والأقربين دېگەن ئايەت ئەمدى. باب الصدقة عند الموت. بۇ سەدىقە بېرىشنىڭكى بابىدۇر. ئۆلە ۋاقىتتا، ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە بىر ئادەم قانداق قىپتۇ؟ سەدىقە قىپتۇ. سەدىقە قىپ، ۋاي، ئاياغ بېرىۋەتتىڭلار، ماياغ مانى بېرىۋەتتىڭلار دەپ، مانا ياخشى يەرنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم مۇشۇنداق سەدىقە قىلغان بولسا، مانا بۇ ئىشنىڭ ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ۋەسىيەتنىڭ ئىشى ئىچىدە تۇرۇپ، بۇ ھېلىقى نېمىنىڭكى گېپىنى قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى سەدىقە، ئۆلگەندە، ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە سەدىقە قىلىشنىڭكى ئۆزى، چۈنكى ۋەسىيەتمۇ ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە چوق قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن، ئەسلى ئۆلۈشنىڭكى ئالدىدا، تەس ساغلام ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم سەدىقە قىلسا بەك ياخشى بولاتتى. بۇنىڭ نېمە يوق، ئۇنىڭدا ئىختىلاپچۇ يوق. ئەمما بۇ ئادەم ئۆلە ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق سەدىقە قىلغان بولسا، ئۇ سەدىقىنىڭ ئۆزىچۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ يەنى دۇرۇسچۇ بولىدۇ. دۇرۇس بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆلە ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەسىيەت قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە. دېدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن دېدىكىن، يا رەسۇلۇللا، أي الصدقة أفضل دېدى. سەدىقىنىڭكى قايسى بەك ئەپزەل؟ يەنى سەدىقىنىڭكى قايسى ۋاقىتتا بەرگىنىمىز بەك ياخشى بولىدۇ، بەك ساۋابى ئوبدان كاتتا بولىدۇ دەپ نېمە قىلدى؟ سورالدى. سورىغان ۋاقتى ئۆزىدە مېنى ئاشۇنداق دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أن تصدق وأنت صحيح حريص تأمل الغنى وتخشى الفقر ولا تمهل دېدى. يەنى ئەڭ ياخشى ۋاقىت، ئەڭ ياخشى بولىدىغان ۋاقىت شۇ ۋاقىتتىكى، سەن سەدىقە بەرگەيسەن، ۋاھالۇكى سەن نېمە؟ ساغلام. ھېرىس، پۇلغا ھېرىس. شۇنىڭدەك باي بولۇشنى ئارزۇ قىلىسەن، كەمبەغەللىك بولۇپ قېلىشىنىچۇ، بۇنىچۇ قورقىسەن. مانا مۇشۇ ۋاقىتتا قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەدىقە نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ كاتتا ساۋابچۇ بولغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ۋەلىكىن نېمە قىلما؟ كېچىكتۈرمە. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلما؟ ولا تمهل. ئۇ سەدىقە بېرىشنىڭ ئۆزىنى، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدىكەنتىن، دەپ ئۇ پالان ۋاقىتتا قىلىمەن، يا پۇل تازا، شۇ پۇلغا تازا بەك ئېھتىياجى بار ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق قىلىمەن دېمە. داۋاملىق نېمە قىلىپ تۇر ئۇنى؟ قىپچۇ تۇر، دېدى ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ دىنىمىزدىكى ئىبادەتنىڭكى ئەسلى ھېلىقى نېمىسى نەپسىنى بۇنى سۇندۇرۇش، نەپسى بىلەن كۈرەش قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە ئاساس قىلغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىر ئادەم، مانا، پۇلغا بەك ئېھتىياجى بار، بالىلىرى جىق، ئۆينىڭ كىراسى بەك قىممەت دەيدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئاش لازىم بوپ تۇرسىمۇ، بۇنىڭغا يەنە بەرسە نېمە قىلىدىكەن، بۇ ئادەمنىڭ ئۆزى چىدىيالايدىكەن ھەم ئۆتىدىكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نەپسى ئاش بەرمە دەپ تۇرسىمۇ، ئۇنىماي بۇ ئادەم نەپسىمنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىمەن دەپ، مەن مۇشۇنداق بەرگەن بولسا، نەپسىنىڭكى قارشى نېمە قىلغان بولدى بۇ ئادەم؟ كۈرەش قىلغان بولدى. كۈرەش قىلغاندىن كېيىن بۇ سەۋەب بىلەن بۇ ئادەمنىڭكى بەرگەن سەدىقىسىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتا سەدىقىچۇ بولىدۇ. ھەتتا ۋاقتىكى يەتسە، مانا بۇ ئۆلۈمنىڭكى ئۆزى كېگىدەك يەتسە. إذا بلغت الحلقوم. ئەمدى ئەل ھۇلقۇم مەپئۇل بولىدۇ. بەلاغەت پېئىل، ئۇنىڭكى زىمىر پائىلى ئۇ يەردە نېمە ئۇ؟ مانا مەھزۇپ. ئەمدى بۇ يەردە زىمىر ئەسلى يۇقىرىدا دېيىلگەن ئىسىمغا نېمە قىلاتتى؟ قايتاتتى. لېكىن يۇقىرىدا بۇ يەردە دېيىلگەن ئىسىمچۇ يوق، ئەينەن. ئەمما بۇ يەردە ئەمدى سەن ھېرىس بولغان ۋاقىت ئۆزىدە بەرسەن، ۋاي ياخشى بولىدۇ دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا جان كېگىدەك كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەندىكى شۇنىڭغا قارىتا زىمنەن بۇنىڭكى زىمىرنىڭكى ئىسمى يۇقىرىچە ئۆتكەن بولدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ھېسابلايمىز. ھەتتا ۋاقتىكى يەتسە شۇ جان كېگىدەك يەتسە. يەنى ئۆلەي دەپ قىيقىرايدىغان ۋاقىت ئۆزىدە دەيسەن، نېمە دەيسەن؟ لىفۇلانىن كەزا. پالان ئادەم ئۈچۈن پالاننى، پالان ئادەم ئۈچۈن پالاننى بېرىڭلار دەيسەن. ۋاھالۇكى جەزمەن بوپ بولغان ئىدى. شۇ نەرسە پالان ئادەم ئۈچۈن سەن دېمىسەڭمۇ بوپ بولغان ئىدى دەيدۇ. نېمىشقا دېسە، ئۆلسە بۇنىڭدىن كېيىن گۆرگە ئېلىپ كىرىپ كېتەلمەيسەن. سېنىڭ ياتقان يېرىڭگە ئۇ دۇنياغا ئېلىپ كېتەلمەيسەن. بۇ دۇنيادا قالىدۇ. قالغاندا كىم قالىدۇ؟ سەن دېگەن ئادەمنىڭ ئۆزىگىچۇ قالىدۇ. سەن دېگەن ئادەمنىڭ ئۆزى قالغان بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ نېمە يەنە؟ بۇمۇ دۇرۇس. بۇمۇ نېمە؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداق قىلىدۇ دەپ بۇنى سەل تەنقىدلىدى، ئەمما بولمايدۇ دېمىدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا سەدىقە قىلسا بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن، دەيدۇ. نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. مانا شۇنداق بولسىمۇ، ئەڭ ئەسلى سەھىي ۋاقىتنىڭ ئۆزىدە، ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە بەرگىنى نېمە ئۇ؟ بەك كاتتا دېگەن گەپ ئەمدى. باب قول الله عز وجل: من بعد وصية يوصى بها أو دين. بۇ ئاللا تائالانىڭكى من بعد وصية يوصى بها أو دين دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ بېشىدا ھەر بىر ۋارىس بولغان ئادەمنىڭكى مانا مىراس ھەققىنىڭكى ئۆزىنى مانا يېرىم، ئۈچتىن بىرى، تۆتتىن بىرى، سەككىزدىن بىرى، ئالتىدىن بىرى دەپ مانا مۇشۇنداق بېرىلىدۇ دەپ نېمە قىلىپ بولدى بۇنى؟ بەكىتىپ بولدى. بەكىتىپ بولغاندىن كېيىن بۇ مىراسنىڭكى شۇ كىشىلەرگە بېرىش قانداق ۋاقىتتا بېرىلىدۇ دېدى ئاللا تائالا. من بعد وصية يوصى بها أو دين. مانا بىر ۋەسىيەتتىكى بۇ ئادەم، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەم شۇ ۋەسىيەتكە نېمە قىلدى؟ شۇ نەرسىگە ۋەسىيەت قىلدى. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەم ۋەسىيەت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن يۇقىرىدىكى دېيىلگەن كىشىلەرگە شۇ ئۆلچەم بويىچە بېرىلىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭ نېمىسى باركەن؟ قەرزى باركەن. قەرزنى ئادا قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئانى كەرىمدە دېگەندەك، سەككىزدىن بىرى، ئالتىدىن بىرى، تۆتتىن بىرى، ئۈچتىن بىرى، مانا يېرىم دېگەن ۋارىسلارغا شۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭدا بۆلىمىز، دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ئايەتتىكى، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى تەرىكەدىن ئىبارەت بولغان ماللىرىنىڭ ئۆزىنى يىغىدىغان گەپ. يىغقاندىن كېيىن، مانا بۇ ئايەتكە ئاساسەن، نېمە دەيمىز ئالدى بىلەن؟ ئالدى بىلەن بۇ ئادەمنىڭكى قىلغان ۋەسىيىتى بارمىدى، يوقمىدى دەيدىغان گەپ. ئەمدى بۇ تەرتىپ شۇ. ياكى بولمايدۇ، قەرزى بارمىدى، يوقمىدى دېگەنچە سورايمىز. مانا ۋەسىيىتى يوق. مانا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەسىيىتى بولۇپ قالسا، ئۇنى بەرسەك، ياكى قەرزى باركەن، قەرز بېرىپ تۈگىگەندىن كېيىن، ئاندىن قېلىپ قالغان مالنىڭكى ئۆزىنى ئاشۇ دېگەن ۋارىسلارغا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بۆلۈپ بېرىمىز. بۇ ئايەتنىڭ زاھىرى شۇ. زاھىرى نېمە؟ شۇ. شۇ بولغاندىكىن، ئەمدى بۇنىڭكى ھۆكمى بۇ قانداق بولىدۇ؟ دېسە، شۇ ۋاقىت ئۆزىدە مەسىلەن، بۇ ئادەم ۋەسىيەت قىپتۇ يا قىلماپتۇ، ئەمما بۇ ئادەم شۇ ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئىقرار قىپتۇ. ئىقرار قىلغان بولسا، شۇ مېنىڭ ئانىڭدا ھەققىم بارتى، مانا پۇلۇم بارتى، بېرىۋېتىڭلار دېگەن بولسا، مانا بۇ قەرز بولغان بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىقرارىنىڭ ئۆزىنى، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى مەرەزىل مەۋت دەپ، پەررەل مەۋت دەيدىغان نېمە بار؟ مۇشۇ ئىستىلاھ بار. يەنى ئۆلۈمدىن قورقۇپ، يەنى بۇنىڭدىكى نېمە قىلىدىكەن، مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن، ئۇنى باشقا ئادەم قالمىسۇن دەپ، ئۇ ئادەم، ۋاي، ئانىڭدا، ما خوتۇنۇمدا مېنىڭكى، ماڭا، مەن بېرىدىغان مانچە پۇل بارتى. يا ما بالامنىڭ ئۆزىدە مانچە پۇل بارتى، مەن ئالغانتىم دەپ، مۇشۇنداق، مانا ئاشۇنداق ئىقرار قىلغان بولسا، يا دېگەن بولسا، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ شۇنىڭكى جەزمەن شۇرەھ، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، تاۋۇس، ئەتا ئىبن ئۇزەينە قاتارلىق بۇ ئالىملىرىمىز دۇرۇس قىلدى، بۇلار كېسەل ئادەمنىڭكى ئىقرارىنى قەرزگە. يەنى كېسەل ئادەمكى ئۆلەي دېگەن ئادەمنىڭ ئۆزى قانداق قىپتۇ؟ ۋاي پالان ئادەمنىڭكى مۇشۇنداق مېنىڭكى ئۈستۈمدە قەرزى بار دەپتۇ. ئەسلى بۇرۇن نېمە قىلماي بۇنى؟ ئەمدى بۇ بىر ئېھتىمال، بىر خاتا بىر نەرسە بىلدۈرۈپ قالىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم كېسەل بولغاندىن كېيىن ساق بولغان باشتا نېمىشقا بەرمىگەندۇ؟ ئەمدى ئۆلەي دەپ قالغان ۋاقىت ئۆزىدە، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ما ۋارىسلارغا، ما مالنىڭ ئۆزى يا ئاز قالسۇن، مانىڭغا بېرىۋاتاي دەپ، مۇشۇنداق بىر يامان غەرەز مۇشۇنداق دېگەن ئوخشايدۇ دەيدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مۇشۇ پەررىل مەۋت دېگەن مۇشۇنداق ئىشنى، مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق بىر ئىقرار قىلىپ قالسا، مانا تۆت-بەش ئالىمنىڭ ئۆزى، بۇ نېمە دەيمىز بۇنى؟ دۇرۇس. بۇ ئادەمنىڭكى ھېلىقى پەررەل مەۋت ئەمەس، بۇ ئادەمنىڭكى ئاشۇ قەرزگە ئىقرار قىلغاندىن كېيىن، بۇ قەرزنى قوبۇل قىلىپ، بۇ ئادەمنىڭ قەرزى بېرىپ بولغاندىن كېيىن، ئانى ۋارىسلارغا نېمە قىلىمىز؟ بۆلىمىز دەيدۇ. ۋە دېدى ھەسەن، ئىمام ھەسەن رەھمەتۇللا ئەلەيھ. بىر نېمىسىكى ئەڭ ھەققىراقىكى، سەدىقە قىلدى ئۇنى ئەر كىشى، مانا دۇنيانىڭكى كۈنىنىڭكى ئاخىرىدا ۋە ئاخىرەتنىڭ كۈنىنىڭكى بېشىدا. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ھەق. يەنى ئاخىرقى ھايات قېپتۇ. ئاخىرقى ھاياتى قېپ، ئەمدى ئۇ دۇنياغا باشلايدىغان كۈننىڭكى ئۆزىدە، يەنى ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى سەدىقىسى نېمە ئۇ؟ مەقبۇلچۇ دەيدۇ. ئەمدى ئەسلىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق سەكراتقا چۈشۈپ قېلىپ ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە قىلغان ئىشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار بۇ مەقبۇلچۇ ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە قىلغانلىقىنىڭ ئۆزى، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە ۋارىسلارنىڭ ئۆزىگە ھەققىنى دەپ بولغاندىن كېيىن، بۇنىڭدىن قېچىپ، بۇنىڭدىن قېچىپ، ئانىڭ بوپ قالمىسۇن دەپ، بۇنىڭ زەرەر يەتكۈزىمەن دەپ، بۇنداق قىلغان ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى قوبۇل قىلمايدۇ، بۇ پەررۇل نېمە؟ مەۋت بولغان بولىدۇ دەپ ھېسابلاپ، بۇنىچۇ قوبۇل قىلىنمايدۇ ئەمدى. شۇڭا بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزى ئۆلەر ۋاقتى ئۆزىدە، ئۆلۈپ كېتەي دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئۆزىنىڭكى ئايالىنى تالاق قىلىۋېتىپتۇ. بۇ كىتاب تالاقتا چىقىدۇ. چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇنداقتىن كېيىن؟ بەزى ئۆلىمالار بۇنىڭغا ئاساسەن، مانا قويۇۋەتكەندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئەرنىڭكى نىكاھىدىن چىقىپ كەتكەندىن كېيىن، بۇ ئايال ئەردىن مىراسچۇ ئالالمايدۇ. شۇ مىراس بەرمەيمەن دەپ تالاق قىلىۋاتىدۇ ئەمدى ئۇ ئايال. نېمە ئۇ ئادەم، ئۇ ئايالنى. چۈنكى بۇ ئايال، مەن تېخى ئاخىرى بىر قانچە يىل يا بىر 2-3 ئاي بولدى. ئۇنداق بولغاندىكىن مەن ئۆلۈپ كەتسەم، بۇنى قېلىپ قالمىسا، بالامۇ قېلىپ قالسۇن دەيدىغاندەك، ئاشۇندىن قورقۇپ ئانى قىلىدىغان گەپ. قان بولغاندىكىن بەزى ئۆلىمالىرىمىز بۇ مەقبۇلچۇ ئەمەس. بۇ ئايالنىڭكى ئۆزى، چۈنكى ئادەمنىڭكى ئۆزى تالاق قىلىۋاتقاندىن كېيىن ئۇ نىكاھدىن چىقىپ كەتتى دېگەن گەپ. مانا بۇ ئېتىباردا ۋارىسچۇ بولالمايدۇ. بۇ ئادەمنىڭكى ئايالى دەپ ھۆكۈم قىلىپ، ئۇنىڭغا مىراس بېرىلمەيدۇ. بەزى ئۆلىمالار، ياق، بۇنىڭغا قارىتا، شۇ ئايالنىڭكى قويۇپ بەرگەن ۋاقتىدا شۇ ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا ئىددەتتە بولغان بولسا، مانا ئىددىتى بولغان بولسا، ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا ۋارىسچۇ بولالايدۇ. ئەمما بۇ ئادەم شۇ قويۇۋېتىپتۇ. قويغان ۋاقتى ئۆزىدە ئىددەت توشقانغا قەدەر بۇ ئادەم ئۆلمەپتۇ. ئۇ ئايالنىڭ ئىددىتى تۈگەپ كېتىپتۇ. تۈگەپ كەتكەن بولسا، مانا بۇنىڭغا قارىتا بۇ ئايالنىڭكى ۋارىسچۇ بولالمايدۇ. چۈنكى ئىددەتتىن چىقتى دېگەن گەپ، بۇ ئىككىسىنىڭكى ئالاقىسى تۈپتىن يوقاپ كەتتى دېگەن گەپ. يەنە بەزى ئۆلىمالار، ياق، ئەگەر ئاشۇنداق نېمىسى ئىسپاتلىنىپ قالسا، مانا بۇ ئايالنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ئۆلۈپ كەتسۇن، ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ قاچانلىق ئۆلۈپ كەتسە، مۇشۇ بەكىتىلگەن بولسا، بۇ ئايالغا بۇ ئادەمنىڭكى مىراسى بېرىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. مۇشۇ گەپ ئەمدى. ۋە دېدى ئىبراھىم ۋە ھەكەم ئىبنى ئۇيەينە دېگەن ئالىم، قاچانكىن مانا بىر قان بولسا، بۇ ئۆلۈپ قالاي دېگەن ئادەم ۋارىسنى قەزدىن نېمە قىپتۇ؟ قەزنىڭكى ئۆزىدىن بەرى قىپتۇ. يەنى ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە، ھاي، مەن سېنىڭدىن ئايرىلىشىم بارتى. ئانداق بولغاندىكىن، ھازىر مەن، بوپتۇ، مەن سەندىن ئۆتۈۋەتتىم. مەن ھالال بولۇپ قالدىم، ئۆزەڭچۇ، باردىم دېمە، مەن ئۆتكۈزۈۋەتتىم، چۈشۈرۈۋەتتىم مەن. بەرمىسەڭمۇ بولىدۇ، دەپتۇ. دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بۇ ئادەم؟ بەرى بولىدۇ. يەنى ئۇ قەرزدىن پاكىز بولىدۇ بۇ ئادەم، دەپ، مانا مۇشۇ ئىككى ئالىم مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. نېمە؟ ۋە ۋەسىيەت قىلدى رابى ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭغىكى مانا ئېچىلمىغاي ئۆزىنىڭكى پازارىغا مەنسۇپ بولغان بىر ئايالىنى ئانداق بىر نېمەسىكى تاقىلىندى. شۇ نەرسىنىڭ ئۆزىگە بۇ ئايالنىڭكى نېمىسى، مانا دەرۋازىسى. بۇ ئايالنىڭكى دەرۋازىسى تاقالغان ۋاقتى پازارى دېگەن خوتۇننىڭكى ئۆزىنى ئېچىلماسلىقنى. يەنى ئۇنى نېمە قىلماسلىقنى، تەكشۈرمەسلىكنى. قانداق قىپتۇ، قىپتۇمۇ، قىلماپتۇمۇ دەپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ، مۇشۇنداق نېمە قىپتىكەن، ۋەسىيەتچۇ قىپتىكەن. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن، يەنى شۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى، مەسىلەن، ئۆلگەندىن كېيىن قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى رابىن خەدىج دېگەن ساھابىنىڭ ئۆزى پەزارى قەبىلىسىگە مەنسۇپ بولغان بىر ئايال ئېپتۇ. ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ ئايالنىڭكى ئۆزى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئايالنى ئۇنداق تەكشۈرۈپ تەتقىق ئۇنداق قىلماڭ، مېنىڭ نىكاھىمدىن چىقىپ كەتتى دېگەن نېمە بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ بولىدۇ. يەنى ئىشىكى تاقالدى دېگەن گەپ، يەنى ئىككىمىز ئىددەتتىن توشۇپ، مەن تالاق قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئېچىپ تەكشۈرۈپ، ۋاي، مانىڭكى ئايالى ئىكەن، ئۇنداق دېسەڭلار بولمايدۇ دېگەن گەپ بولدى. دېگەن گەپ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ رابىن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئاخىرقى ھاياتىنى ئۆزى قويۇۋېتىپتىكەن. قويۇۋاتقان ۋاقتىمىزدا، يەنى نېمىكەن بۇ ئادەمنىڭ كۆز قارىشى قويۇۋاتقان بولسا، ئۇ ئايالغا مىراسچۇ تەگمەيدۇ دەيدىغان مۇنداق بىر نېمىدىكەن، چۈشەنچىدىكەن. ۋە دېدى ئىمام ھەسەن رەھمەتۇللا ئەلەيھ، قاچانكى دېگەن بولسا بىر ئادەم ئۆزىنىڭكى قۇلىغا ئۆلە ۋاقىتتا، ئۆلە ۋاقىتتا شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ كۇنتۇ ئەئتەقتۇكە. مەن سېنى مەن ئازاد قىلغانتىم دەپتۇ. ئەمدى نېمە شۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇ ۋاقىتىمىزدا ئازاد قىلدىم دېسە، قالغان ۋارىسلارغا ئاچچىقى كېلىدۇ، نېمە دەيسەن دەپ. ئەمدى بۇ ئادەم دەپتىكى، مەن ھازىر ئەمەس، مەن ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە مەن سېنى ئازاد قىلىۋاتقانتىم دېگەن بولسا دەيدۇ ئىمام ھەسەن رەھمەتۇللا ئەلەيھ. نېمە دەيدۇ بۇنى؟ دۇرۇس. بۇ نېمە بوپتۇ؟ ئازادچۇ بوپ كېتىدۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىمام شابى رەھمەتۇللا ئەلەيھ، قاچانكى بىر ئايال ئۆزى ئۆلە ۋاقتى دەپتۇ. سەكرات چۈشۈپ كەپتۇ بۇ ئايال. دەپتۇ، نېمە دەپتۇ؟ جەزمەن مېنىڭكى ئېرىم مەن ئادا قىلىپ بەرگەن ئىدى ماڭا مېنىڭ ھەققىمنى. ئادا قىلىپ بېرىۋاتقان ئىدى. يەنى مېنىڭكى ئېرىمنىڭ ئۈستىدە مۇشۇنداق يا مېھرى يا بىر نەرسە بارتى. بۇنىڭكى ئۆزىنى نېمە دەپتۇ ئۆلە ۋاقتى ئۆزىدە؟ بۇ ئېرىمنىڭ ئۆزى ماڭا ئادا قىلىپ بېرىپ بولغان. ۋە مەن بۇنىڭدىن قولۇم تاپشۇرۇپچۇ ئېلىپ بولغانتىم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى، بۇ ئايالنىڭكى ئۆزى ئېلىپ بوپتۇ دېگەندىن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق دېيىشنىڭكى ئۆزى ئايالنىڭكى، مەسىلەن، مېھرى ھەققى بولغان بولسا، ئۆلە ۋاقتى ئۆزىدە مەن ئاشۇنداق دەپ ئىقرار قىلدى. ئىقرار قىلغاندىن كېيىن ئۇ چاغ مەن تاپشۇرۇۋالدىم دېدى. بۇرۇن ھەممە ئادەم بىلىدىكەن، ئا ئادەمگە مانچىلىك، ئا ئايالغا مانچىلىك مېھرى ھەققى بېرىتتى. بەرگەندىن كېيىن يا پۇل بېرىپ تۇرغان، يا بىر نېمە قىلغانتى، ئايالنىڭ ئۆزى ئايرىم مۈلكى بولغاندىن كېيىن. بۇنى قالغان ئادەم بىلىدىكەن. بەرگەندىن كېيىن ھەم ئۆلەي دېگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئايالنىڭكى مانا ئاچا-سىڭىللىرى، ئاكا-ئىنىلىرى، ئاپىسى بولۇپ قالسا ئاپىلىرى، باشقا ئادەم بالىلىرى بولۇپ قالغان بولسا بالىلىرىنى تارتىپ، بۇ ئايالنىڭكى مۈلكىگە ۋارىس بولىدۇ. ۋارىس بولغاندىن كېيىن بۇ ئايال قوپۇپ، ئەمدى نېمە دەيدۇ ئەمدى؟ مېنىڭ ئېرىم بېرىپ بولغانتى بۇنى دېسە، ئايالنىڭكى ھەققىگە نېمە بولىدۇ؟ توغرا بولمىغان بولىدۇ. مانا مۇشۇنداق بولۇپ قالسا دەيدۇ، بۇ نېمە؟ بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، نېمە بۇ ھېلىقى شەبى رەھمەتۇللا ئەلەيھ، بۇ دۇرۇس بولىدۇ. يەنى ئالغىنى ئالدىم دېگەن گەپ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ۋارىسنىڭ ئۆزى، ۋاي ياق، بۇ ئۆلە ۋاقتى ئۆزىدە بىزگە ۋارىس، پۇلدىن ئۆزىدىن مالنىڭ ئۆزى كەلمىسۇن دەپ مۇشۇنداق دەۋاتقان گەپ. بولمىسا بەرمىگەن دېمەيمىز. ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دېدى. ۋە دېدى بەزۇن ناس. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭ يۇقىرىدا دەپ ئۆتتى، بەزۇن ناس دەپ مۇشۇ دەيدىغان. بەزى ئۆلىمالىرىمىز دېسە، بەزۇن ناس دېگەن گەپ ئىمام ئەزەم رەھمەتۇللاھى ئىرادە قىلغان دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بەزىلەر ياق، ئىمام ئەزەم ئەمەس، ئىمام ئەزەمگە قارىتا شۇ تەرەپتە تۇرغان يەنە بىر قانچە ئالىم بارتتى. شۇنى دەۋاتقان گەپ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىكىن ئىمام، يەنى بەزى ناس شۇنداق دەيدۇ ئىمام بۇخارىي. دۇرۇس بولمايدۇ. مانا شۇ ئادەمنىڭكى ئىقراسى دۇرۇسچۇ ئەمەس. يەنى ئۆلەر ۋاقتى ئۆزىدە، ۋاي، پالان ئادەمدە مانچە پۇلۇم بارتى، پۇكۇنى ئادەمدە مانداق پۇلۇم بارتى، مەن ئۇنى چۈ بېرىۋېتىڭلار دەپ مۇنداق ئىقرار قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئىقرار، ئىقرار دېمەيمىز دەپ مۇشتاقچۇ دېدى. نېمىشقا؟ لسوء الظن به. نېمىشقا؟ شۇ ئادەمگە، مانا شۇ گۇماننىڭكى يامان بولغانلىق جەھىتىدىن شۇ ئادەمگە ۋارىسلار ئۈچۈن. ۋارىسلار ئۈچۈن گۇمان نېمە بولىدۇ؟ يامان بولىدۇ. نېمە دەيدۇ ۋارىس بولغان ئادەم؟ ئەمدى ئۆلەر ۋاقتىمىزدا پالان پۇكۇنىدا پۇلۇم بار، مەندە پۇل بار. ئانى بېرىۋەتتىڭمۇ، مانى بېرىۋەتتىڭمۇ دېگەنىمىز، بىز بەرمەيمىز دەپ، مەن ئاش ئادەمنىكى بېرىمىز دەپ مۇشتاقچۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا بۇ ئادەم ئاشۇنداق ئىقرار قىلىپ قالغان بولسا، بۇ ئىقرارسى ھېسابچۇ ئېلىنمايدۇ، دەپ مۇشۇ بەزى ئادەملەر مۇشتاقچۇ دەپتۇ. مۇشتاق نېمە قىپتۇ؟ دەپتۇ. ئەمدى دەپ، ئەمدى ما گەپنىڭ ئۆزىدە دۇرۇس بولمايدۇ دەپ، ئەمدى ما گەپنى دۇرۇس دېدى ئەمدى. زىت گەپ قىلدى. قانداق؟ دېدى بۇ بەزى ناس. دۇرۇس بولىدۇ شۇ ئۆلەي دېگەن ئادەمنىڭكى ئىقرار قىلىشى، مانا ئامانەت، مانا بىزائەت ۋە مۇزارەبەتتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە. مەسىلەن، پالان ئادەمنىڭ قېشىدا، يا پالان ئادەم مېنىڭ قېشىمغا مانداق بىر نەرسە ئامانەت قىلىپ قويدى. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى پالان ئادەمنىڭكى، مېنىڭ قېشىمدا، مەندە، بىزنىڭ ئۆيدە، ما ئۆيدە، مېنىڭ مېلى بار. بۇ بىزائەت دېگەن شۇ. مانا ما ئادەم بىلەن مەن ئىككىمىز نېمە قىلغانتۇق؟ مەن ئورتاق، مانا مۇزارەبەت شەكلىدە تىجارەت قىلغانتۇق. تىجارەت قىلىپ، مەن ئۇ كۈچنى چىقىرىدىغان ياكى ئۇ كۈچنى چىقىرىدىغان ياكى ئۇ پۇلنى چىقىرىدىغان، مەن كۈچنى چىقىرىدىغان قىلغان بولۇپ قالغانتى. ئۇنداق بولغاندىكىن، مۇزارەبەتكە ئاساسەن تىجارەت سېلىۋاتقان مالنىڭكى، مانا ئاش مۇزارەبەت مالنىڭكى ئۆزى بولغاندىكىن، بۇنىڭكى پۇلى ئاش ئادەمنىڭ. مېنىڭ پۇلۇم يوقتى. دەپ، مەن مۇشۇنداق ئىقرار قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ئىقرارسى نېمە دەيدۇ؟ دۇرۇس. يۇقىرىدا دۇرۇس ئەمەس دەپ، ئەمما ما ئىش كەلگەن ۋاقتىمىزدا دۇرۇس دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەۋاتىدۇ بۇ ئادەم. نېمە دېگەن گەپ بۇ؟ ئانىڭدا بولىدۇ دەپ ئىككىسى ئوخشاش ئىش ئەمەسمۇ؟ دەيدۇ. ۋە جەزمەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىيياكۇم ۋە زەننە. ئەمدى بۇ ئادەملەرنىڭكى بۇنداق ئۆلەر ۋاقتى ئۆزىدە ئىقرار قىلىشنىڭكى ئۆزى دۇرۇس ئەمەس. مانا دەپ مۇشتاقچۇ دېدى. مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ بەزى ناسنىڭ ئۆزى بۇ دېگەندە توغرىچۇ بولمىدى. بۇ نېمە ئۇ؟ مەقبۇل. نېمە ئۇ مەقبۇل؟ ئەمدى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ساقلىنىڭ سىلەر گۇمان قىلىشتىن. ۋە جەزمەن گۇمان بولسا سۆزنىڭكى ئەڭ نېمىسىدۇر، ئۇ يالغىنىدۇر، دەپ مەن مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، ما ئادەمنىڭكى ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر نەرسەم بار، باشقا ئادەمنىڭ مەندە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە بولدى بۇ؟ يالغان گەپ بولدى. چۈنكى قالغان ئادەم نېمە قىلىدۇ، ئانىغا نېمە دەپ گۇمان قىلىدۇ؟ ھە، بىزنىڭكى ھەققىمىزنى قورقۇپ بەرمەيمەن دەپ، شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى مانداق دەپتۇ دەيدىغان بىر گۇمان پەيدا قىلىپ قويدى. گۇمان قىلىپ قويغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گۇماندىن ساقلىنىڭلار دېدى. ساقلىنىڭلار دېگەندىن كېيىن ئاشۇ يەردە مانا دۇرۇس بولمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن چىقچۇ چىقتى. چىققان بولغاندىن كېيىن ئىمام ئەزەمنىڭ بۇ گېپى نېمە بولمىدى؟ دۇرۇسچۇ بولمىدى دېۋاتىدۇ ئەمدى ئىمام بۇخارىي. ۋە يەنە مۇسۇلمانلارنىڭكى ماللىرى ھالال ئەمەس. ھەر قانداق بىر ئادەمنىڭكى ھەقسىز، مانا ناھەق ياكى ئالداپ ياكى بۇلاپ دېگەنلىدەك مۇشۇنداق يېۋېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ھالالچۇ ئەمەس. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىڭ جەھىتىدىنكى، مۇناپىقنىڭكى ئالامىتى قاچانكى ئەمىن ساقلانسا، ئەمىن دەپ خاتىرجەم بۇ ئادەم يېۋالمايدۇ، تېلىۋالمايدۇ دەپ ھېسابلانسا، بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ خىيانەتچۇ قىلىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىقرار قىلىشى دۇرۇس ئەمەس دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ، بۇ، مانا، دۇرۇس ئەمەس. بۇنى ھېسابقا ئالمايمىز دېگەن گەپ بولىدۇ. ھېسابقا ئالمايمىز دېگەندىن كېيىن، بۇ يەردە بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ مۇئمىن بىر ئادەم. مۇئمىن ئادەم بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىن دەپ بۇ ئادەم تۇرغاندىن كېيىن، ھەرگىزچۇ خىيانەتچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي، دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە يەنە دېدى ئاللا تائالا، ئىنناللاھە يەئمۇرۇكۇم ئەن تۇئەددۇل ئاماناتى ئىلە ئەھلىھا دېدى. جەزمەن ئاللا تائالا بۇيرۇيدۇ سىلىنى شۇكى ئامانەتنى ئۆز ئەھلىگە نېمە قىلىڭلار؟ ئۆز ئەھلىنىڭكى ئۆزىگە مانا ئادا قىلىپ بېرىڭلار دەپ بۇيرۇقلۇق. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى پالان ئادەمنىڭكى، كىم مەندە مېلى بار دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەمنىڭكى مېنىڭ قولۇمدىكى ئۇ ئادەمنىڭ ئامانىتى دېگەن گەپ. ئامانىتى دېگەن بولغاندىكىن ئۇ ئادەم ئىقرار قىلغاندىكىن، يا بىز ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى قوبۇل قىلىپ، ھە، ئۇ ئادەمگە نېمە قىلىۋاتىمىز، ئۇ قالغان ئاشۇ بار دېگەن ئادەمگە بېرىۋاتىمىز. ئاللا مۇشۇنىڭغا نېمە قىلدى دەيدۇ؟ بۇيرۇدى دەيدۇ ئەمدى. مانا خاس قىلمىدى ئاللا تائالا بىر ۋارىس ۋە ۋارىسنىڭ غەيرى نېمە قىلمىدى؟ خاس قىلمىدى. بۇ يەردە ئەمدى ئامانەتنى ئۆزىنىڭكى ئەھلىگە بېرىڭلار دېگەن يەرنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا ۋارىسلارغا بېرىڭلار ياكى ۋارىسلارغا ئۈچۈن بەرمەڭلار، پالان ئادەم بېرىڭ بۇنىڭ ئۈچۈن دېمىدى. بۇ نېمە؟ ئام. ئام بولغاندىكىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى مال-مۈلكى بىر ئادەمدە بولىدىكەن، جەزمەن بۇ مال-مۈلكنى مانا تاپشۇرۇۋالغان ئادەم ئۆز ئەسلىگە جەزمەن شۇ بېرىشى كېرەك. نېمە ئۇ؟ بېرىشى كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئىقرار قىلىپ باشقا بىر ئادەمنىڭكى، مېنى، مېنىڭ قېشىمدا دېۋاتسا، دەۋاتقان بولغاندىكىن بۇ دۇرۇس بولمايدۇ دېسە قانداق بولىدۇ؟ ئاللا تائالا بۇ شۇنداق ئىقرار قىلغان ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئا ئادەم مېنىڭ قېشىمدا دېگەن گەپ بولىدۇ، بۇ ئامانەت دېگەن گەپ بولىدۇ. ئامانەت دېگەن بولغاندىكىن ئۇنى شۇ بېرىۋېتىشىمىز كېرەك دەيدۇ ئىمام بۇخارىي. مانا بۇ توغرۇلۇق، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر باردۇر، ئابدۇللا ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇناپىقنىڭكى ئالامىتى ئۈچتۇر. قاچانكى سۆزلىسە، مانا يالغان گەپ قىلىدۇ. ۋە قاچانكى ئەمىن دەپ ھېسابلانسا، خىيانەت قىلىدۇ. ۋە قاچانكى ۋەدە قىلسا، ۋەدىسى خىلاپچۇ قىلىدۇ. مانا مۇشۇ ئۈچ ئالامەتكە قاراپ، بىز نېمە دەپ دەيمىز ئۇ ئادەمنى؟ مۇناپىقچۇ دەيمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرسە، ۋە ئىزا ئۇتۇمىنە خانە. قاچانكى ئەمىن دەپ ساقلىسا، ئۇ ئادەم خىيانەت قىلدى دېدى. يەنى، ئۇ ئادەم پالان ئادەمنىڭكى مېنىڭ قېشىمدا نېمە بار، مېلى بار دېگەندىكىن، مېلى بار دەپ دېگەندىكىن، ئۇ ئادەم، ما ئادەم نېمە قىلمايدۇ، خىيانەت قىلمايدۇ. بۇ ئەمىن ئادەم دېگەندىكىن، يەنى دېمەك، شۇ ئەمىن دەپ ساقلاپ بېرىپ، ئەمدى ئۆمرىنىڭ ئاخىرىدا بولسىمۇ ما ئادەمگە شۇ بېرىمەن دەپتۇ. ئۇ ئادەم مېلى دەپتۇ. دېگەندىكىن، يەنى بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ھەرگىز مۇناپىقنىڭ قىلىقىنىچۇ قىلمايدۇ. قىلمىغاندىكىن، يەنى دېمەك، ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق مالنىڭكى ئۆزىنى ئىقرار قىلىپ قالغان بولسا، ئۇنى نېمە قىلىمىز؟ بىر ئادەم مولى بار، مېنىڭ قېشىمدا، مەندە پۇل بار ياكى نەرسە دېگەن بولسا، ئۇنى شۇ بويىچە نېمە قىلىمىز دەيدۇ ئىمام بۇخارىي، بۇنى قوبۇلچۇ قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن ياندۇرۇپ بېرىمىز دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. ياندۇرۇپ بېرىمىز دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ قەرز بولىدۇ. قەرز بولغاندىن كېيىن ئۇ چاغ نېمە بولىدۇ؟ قەرزنى بېرىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن يۇقىرىقى بابقا ئاساسەن، ئاللا تائالانىڭ ئايىتىگە ئاساسەن، ئاندىن كېيىن زە مىراسلارغا ئاندىن كېيىن قېلىپ قالغان مالنى شۇ بېرىمىز دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. بابۇ تەۋىلى قەۋلىللاھى تائالا مىن بەئدى ۋەسىيەتىن تۇسۇنە بىھا ئەۋ دەين. بۇ ئاللا تائالانىڭكى مىن بەئدى ۋەسىيەتىن تۇسۇنە بىھا ئەۋ دەينىن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى تەپسىرىنىڭكى، بايانىنىڭكى بابىدۇر. بۇ نېمە دېگەن، قانداق چۈشىنىمىز بۇنى؟ دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا، مانا يۇقىرىقى ئاشۇ نەرسىنىڭ ئۆزى ئاشلىقى بولىدۇ. ئاشۇ مىراسنىڭ نېمىسى. نېمىدىن كېيىن؟ بىر ۋەسىيەتتىن كېيىن ۋەسىيەت قىلىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ياكى نېمە؟ قەرزدىن كېيىن. قەرزدىن كېيىن ئاندىن كېيىن يۇقىرىقى ۋارىسلارغا شۇ ھەقچۇ بېرىلىدۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ ئايەتنىڭكى مەنىسى قانداق؟ بۇ ئايەتنىڭ مەنىسى مانداق. بۇ ئايەتنىڭكى مەنىسى قانداق؟ يەنى بۇ ئايەتتە بىر ئادەم ئۆلۈپ قالغان بولسا، ئۆلۈپ قالغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى ئالدى بىلەن ما ئايەتتە ئەمدى ۋەسىيەتنىڭ گېپىنى ئالغاندىن كېيىن ئالدى بىلەن ۋەسىيەتنىڭكى ئىجرا قىلىمىزمۇ؟ ۋەسىيەتنى ئىجرا قىلىڭ. ئۇنىڭدىكى دەينىن دېگەن ئىككىنچى قېتىم كەلگەندىن كېيىن، بۇ دەينىنىڭكى ئۆزىنى ۋەسىيەتنى ئەمەلىيلەشتۈرۈپ بولغاندىن كېيىن ئېشىپ قالغان ۋاقتىمىزدا قەرزنى شۇ بېرىڭلار دېگەن گەپ بۇ ئايەتتە. راست مۇشتاق بولامدۇ؟ بۇنىڭ مەنىسى نېمە؟ زاھىرى ئاشۇ، لېكىن بۇنىڭكى تەپسىرى، چۈشەندۈرۈلۈشى ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ئايەتنى چۈشەندۈرۈشى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دېمەكچى. ۋە زىكىر قىلىنىدۇ، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھۆكۈم قىلدى قەرزگە ۋەسىيەتنىڭكى ئالدىدا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قەرزى باركەن، ھەم ۋەسىيىتى باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالىغا ئەمدى مىراسنىڭكى ئايرىپ بېرەي دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئايەتكە، ما ئايەتتەك، يەنى باشتىكى ۋەسىيەت نېمە دېمەستىن، باشتا قەرز بارمۇ يوقمۇ؟ دەپ بولغاندىن كېيىن بار ياكى يوق دېگەندىن كېيىن ئۇ ئىشنى بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن ئاندىكى ۋەسىيىتىگىچۇ ئۆتكەن. مۇشتاقچۇ قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن باشقا ھەدىسكە نېمىگە ئاساسەن، ۋەسىيىتى يوق ياكى بېرىپ بولدۇقما، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى كېپەنلىك ئىشلىرىغا قانچىلىك پۇل بار كېتىدۇ. مەسىلەن، ئۇنى چىقىرىپ، ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ۋارىسلارغىچۇ بۆلۈپ بېرىدىغان گەپ. بۇ ئەمدى. مۇشتاقچۇ قىلدى. ئاندا بولغاندىن كېيىن ئايەت ئاشتاق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايەتنى چۈشەندۈرۈشتە ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق مانا مۇشتاق نېمە قىلغان، بۇنى چۈشەندۈرگەن. بىز مۇشتاقچۇ ئەمەلچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، «ئىنناللاھە يەئمۇرۇكۇم ئەن تۇئەددۇل ئاماناتى ئىلا ئەھلىھا» دېگەن. مانا ئاللا تائالا سىلەرنىڭكى، ھېلىقى، سىلىنى ئاللا تائالا ئامانەتنى ئۆز ئەھلىگە مانا بېرىشكە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى، بىر ئادەم قەرزدار بولۇپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭكى پۇلى بۇ ئادەمنىڭكى يېنىدا ئامانەت بولىدۇ. ئامانەت بولغاندىكىن بۇ ئايەتتە ئامانەت ئۆز جايىغا بېرىلدى دېگەندىكىن، ئايەتنىڭ ئۆزى ۋەسىيەت ئىلگىرى بولسىمۇ، ۋەسىيەت دېگەن نېمە؟ ۋەدە. ۋەدە بولغاندىكىن بىر ئادەم ئامانەت يۇقىرىچە بۇ ئادەم ئۆتۈپ قالغىنى يوق. لېكىن ئاغزى ۋەدە بولغان بولدى. ۋەدە بولغان بولغاندىكىن ئادەمنىڭ ھەققى ما ئادەمدە ئامانەت شەكلىدە تۇرغان بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ قەرزنىڭ ئۆزىنى ئالدىدا بېرىمىز، ئۇنىڭدىكى ۋەسىيەتكە ئۆتىمىز دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئامانەتنى ئادا قىلىش، مانا ئامانەت دېگەن نېمە ئىدى؟ قەرزتى. بۇنى ئامانەت قىلىش ھەقتۇر، ۋەسىيەتتىن ئىبارەت بولغان تەتەۋۋۇدى. ۋەسىيەت نېمە دەيدۇ؟ ئىمام بۇخارىي يۇقىرىقى ئايەتكە ئاساسەن، مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز مانا ئاشۇ ئايەتنىڭ زاھىرىغا قارىغاندا بەزى ئادەملەر ۋاجىپ دېگەن بولسىمۇ، كۆپ سانلىق ئالىملار نېمە دېدى بۇنى؟ مۇستەھەب دېدى. ئىمام بۇخارىي شۇ كۆز قاراشتا ئىكەن. يەنى بىر ئادەم ۋەسىيەت قىلغان بولسا، ۋەسىيىتىنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىشنىڭكى ئۆزى. بولۇپمۇ، ھېلىقى، ئۆلۈپ كېتىشنىڭكى ئالدىدا يا مۇشۇنداق ئۇ يەر بۇ يەردە بولغان بولسا، بۇنى ۋەسىيەت قىلىپ يېزىڭلار دېگەن ئايەتچۇ بار، ھەم ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئايەت ھەدىسنىڭكى مەنىسى ئىمام بۇخارىي كۆز قاراشتىكى ئىكەنكى، مۇستەھەب. شۇ بويىچە ئىجرا قىلىشىمىز ئۈچۈن مۇستەھەب دەپ نېمە قىلىدىكەن؟ ۋەسىيەت قىلىپ قويۇش دېگەن گەپنىڭ ئۆزى مۇستەھەب دەپ قارايدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ۋەسىيەتنى ئىجرا قىلىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ مۇستەھەب. ما قەرزنى ئادا قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ ئامانەت. ئامانەت نېمە ئۇ؟ كىشىنىڭكى ھەققى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق بولغان بولسا بىر ئادەم ئۆلۈپ كېتىپ، بۇ ئادەمنىڭكى ئالدى بىلەن قەرزى بارمۇ يوقمۇ دەپ ئۇنى تۈگىتىمىز. ئۇنىڭدىكى ۋەسىيىتى بارمۇ يوق دەيمىز. ئۇنىڭدىكى تەرتىپ بىلەن مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «لا سەدەقەتە ئىللا ئەن دەھرى غىنەن» دېگەنتى. مانا سەدىقە دېگەن نەرسە بېرىشكە بولمايدۇ بىر ئادەمنىڭ پەقەت مانا بايلىقنىڭكى دۈمبىسى بولغان ۋاقتىمىزدا. يەنى بايلىق بۇ ئادەمنىڭ دۈمبىسىگە كىرىپ، ھەممە نەرسىچۇ تەل بولۇپ كېتىپ، باشقا بىر نەرسە ئېھتىياجى يوق، يا قەرزى يوق. مۇشۇنداق ۋاقتىمىزدا ئاندىن كېيىن نېمە قىلىڭ؟ سەدىقە قىلىڭ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھېلىقى ۋەسىيەتنىڭ ئۆزى بۇ سەدىقىنىڭ قاتارىغا كىرىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا بىر مۇنچە قەرزى تۇرسا، قەرز تۇرغان يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە قەرز بار يەرنىڭ ئۆزىدە سەدىقە بېرىشكە يوق. سەدىقىنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭ ئېھتىياجىدىن، ئائىلىسى ۋە كىشىلىرىنىڭكى ئېھتىياجىدىن چىققان ۋاقتىدا، ئېشىپ قالغان ۋاقتىدا، ئاندىن كېيىن سەدىقە بېرىڭلار دېدى. سەدىقە بېرىڭلار، شۇ چاغدا ھۆكۈمگە شۇ ئىگە دېدى. دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭكى ئاشۇ قەرزنىڭكى ئۆزى نېمە؟ مانا ئا قەرزنىڭ ئۆزى بۇ ئادەم مانا كەمبەغەل دېگەن گەپ بولىدۇ. كەمبەغەل دېگەن گەپ بولغاندىكىن، يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى ۋەسىيىتى قىلمىساق، ۋەسىيەت دېگەن سەدىقە، نەپلى سەدىقە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى سەدىقىنىڭكى بۇ نېمە ۋەسىيىتىنىڭ ئۆزىنى ئالدىدا قىلماي، نېمىنى، ئاۋۇ قەرزنىڭ ئۆزىنى ئالدىدا قىلىمىز دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەسىيەت قىلمايدۇ بەندە، بىر قۇل پەقەت ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى رۇخسىتى بىلەن. يەنى بىر ئادەمنىڭكى، بىر ئادەم قۇلكەن، بىر ئادەمگە قۇل بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئۆلە ۋاقتىمىزدا قۇلنىڭ ئۆزى، ۋاي ئانداق قىلىمەن، ۋاي مۇنداق قىلىمەن دېگەن ۋەسىيەت قىلىش ھەققى يوق. ئەمما بۇ ئادەمنىڭكى خوجىسى، ھە، بوپتۇ، ۋەسىيەت قىلساڭ قىلىۋال دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئەل ئەبدۇ رائىن فى مالى سەييىدىھى دېگەنتى. يەنى قۇل ئادەم ئۆزىنىڭكى خوجىسىنىڭكى مېلىدا نېمە؟ پاتىچى دېگەنتى. پاتىچى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پاتىچى دېگەن گەپ ئا ئادەمنىڭكى مېلىنى بېقىپ بېرىدۇ دېگەن گەپ بولدى. ئۇ ئادەمنىڭكى مېلى ئەمەس دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ قۇلنىڭكى ئۆزى خوجىسىنىڭ قولىدا بولسىمۇ، مالنى ئۇنى مۇنداق بېرىڭ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن خەقنىڭكى ھەققىنى بۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى ئۇ خوجىسى دېگەن خەق بولىدۇ ئەمدى. ئۇنىڭكى ھەققىنى، ۋاي، ئانى، ئانى بېرىڭ، بالامغا بېرىڭ، يا بار تۇغقىنىغا بېرىڭ دېيەلمەيدۇ دەيدۇ. ئەگەر ئا ئادەم رۇخسەت قىلىپ، ھە، بوپتۇ، ماڭا بىر قانچە يىل ئىشلەپسەن، ھە، بوپتۇ، مەن ساڭا ئاشۇ ۋەسىيەت قىلغىنىڭنى مەن بېكىپ بېرەي دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ۋەسىيەت قىلىش ھەققى بولىدۇ دەيدۇ. جەزمەن ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىم. سورىسام، ئۇنىڭدىكى پەيغەمبەر ماڭا شۇ بەردى. تىلىدىم دەيلى ئەمدى. پەيغەمبەر، ۋاي يا رەسۇلاللا، مەن مۇشۇنداق موھتاج بولۇپ قالدىم، بىر نەرسە بەرگەن بولسىلا دېگەندىكىن، ماڭا قىلىپ بەردى. ئاندىن كېيىن سورىدىم، پەيغەمبەر يەنە ئىككىنچى قېتىم يەنە بەردى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر مەن ئۈچۈن ئىككىنچى قېتىم قىلىپ بولغاندىن كېيىن، يا ھەكىم، جەزمەن ما مال يېشىل ھەم تاتلىق، شېرىن. ئەمدى يېشىل دېگىنى كۆزۈڭگە بەك چىرايلىق كۆرۈنىدۇ. يېشىل نەرسە چىرايلىق كۆرۈنىدۇ. ئەمما تاتلىقكى سېنىڭكى نەپسىڭگە بەك نېمە قىلىدۇ؟ ياقىدىغان نەرسە. ھەممە ئادەم نەپسىنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن سەن بۇ نېمە؟ شەھۋەت. بۇ شەھۋەت. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر، بىر ئادەمكى ئالغان بولسا، بۇ ئادەم شۇنداق مالنىڭكى ئۆزىنى مانا نەپسى ساخاۋەت بىلەن ئېپتۇ. يەنى نېمىپتۇ؟ نەپسىدە ئۇنداق ئالغۇسى يوق. ناھايىتى سېخىي ئادەم. ئۇنىڭ ئالغۇسى يوق. مۇشۇنداق تۇرۇپ ئادەم نېمە قىپتۇ؟ ۋاي ئالسىلا، باقسىلا دەپ تۇرۇۋەپتۇ. مۇشۇنداق ئالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمگە شۇ مالدا بەرىكەتچۇ بېرىلىدۇ. نېمە قىلىدۇ؟ بەرىكەت يۈرۈپ تۇرسا، ئاش مالنىڭكى سەۋەبىدىن ئۇ ئادەم مانا جىق يەرگە جىق ئىشلارغا قىلىۋالىدىغان، جىق ئىشلار ھەل بولىدىغان، ئۇزۇن مۇددەتكە بۇ پۇلنىڭ ئۆزى تۇرىدىغان، قولىدا پۇلى بار دەپ مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ دەيدۇ. ۋە بىر ئادەمكى ئالغان بولسا، بۇ ئادەم شۇ مالنى مانا نەپسىنىڭكى نېمىسى بىلەن، تاقىلداش بىلەن، نەپسىنىڭكى ماراپ تۇرۇشى بىلەن. ئەشرەپە يۇشرىپۇ دېگەن مۇشتاق چىقىدۇ. ئىشراپ دېگەن، يەنى بىر ئادەم ئاشۇ يىراقتىن مۇنداق قاراپ تۇرغانلىقىنىڭ ئۆزىنى، ئاشۇ يىراقتىن مۇشتاق قاراپ تۇرغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىشراپ دەيدۇ. يەنى بىر ئادەم ما مالنىڭ ئۆزىنى ئاشۇ نەپسىدىن قاراپ تۇرۇپ، قاچان كىرە، قاچان كىرە، ماڭا بېرەم بەرمەسمۇ دەپ، خەقنىڭ پۇلىنى ئېپتۇ، مانداق دەپ، مانا ئاشۇنداق قالغان بولسا، نېمە دەيدۇ؟ مانا بەرىكەت بېرىلمەيدۇ، شۇ ئادەمگە بۇ مال بەرىكەت بېرىلمەيدۇ. ئالغانچە بۇنداق ئېپ، ۋاي ئايات بەك كېتىپتىمۇ، كەلمەپتىمۇ، ۋاي كەلگەن بىر بېرىپ بولغان بولسا دەپ كۆڭلى تاما قىپلا تۇرغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى بۇ مېلىغا ئاللا تائالا بەرىكەت بەرمەي، ئېپ بولغاندىكى بۇ پۇل شۇ ئۇ يەر پۇررۇت يوقاپ كەتكەن. يا بىر ئىش بولغان، يا نېمە قىلغان، يا مۇشۇنداقچە يوقاپ كەتكەن. يا كېسەل بولۇپ قالغان، يا بىر قاتناش ۋەقەسى يۈز بەرگەن، يا بىر يەر چىقىم بولۇپ قالغان، شۇ يوق. يوق بولغاندىكى بەرىكەت شۇ يوقاپ كەتكىنى شۇ. ئەمما ئۇنى ئالغۇسى يوق. ئەمما ئېھتىياجى شۇ بار. قەلبى نېمە؟ روھى ناھايىتى ياخشى. مۇشۇنداق تۇرۇپ قالغان ئادەمنى بىلىپ، ئۇ ئادەم ۋاي سىلىگە خەجلىسە دەپ مۇشۇنداق بەرگەن بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ بەرىكەت بېرىدۇ. بەرىكەت بېرىپ، قانداق قىلىپ پۈتۈن ئىشنىڭكى ئىگىسى ئاللا بولغاندىكىن، ئۇنىڭغا بالا-ۋاقىلار كېسەل بولمايدىغان، ئىشلىرى مۇشۇنداق، ئۆزىنىڭكى تېنى ساغلام، مۇشۇنداق ئېھتىياج، يەنى زۆرۈر بولغان بىر نەرسە بولمايدىغان، لازىم بولمايدىغان، مۇنداق كېلىپ، ئاندىن پۇل دېگەن ئۇزۇن مۇددەتكە ھەتتا جىق نەرسە پايدا قىلىدىغان گەپ. يەنى بۇ. شۇڭا ھازىرقى كۈنلەرنىڭكى ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق ياردەم ئېلىپ تۇرۇپمۇ، يەنە ئاشۇنداق، يەنى تويماي، داۋاملىق ئېلىپ تۇرۇشى سەۋەبى مۇشۇ ئەمدى. ۋە بولىدۇ، ئانداق بىر كىشى ئوخشاش بولىدۇكى، بۇ يەيدۇ ۋە قورسىقى تويمايدۇ. شۇ زادى شۇنداق بولىدۇ. يەنە ئۈستۈن قول پەس تەرەپتىكى قولدىن نېمە ياخشى؟ ئۈستۈن قول قاۋۇ بەرگەن ئادەم قولدىن، ئالغان ئادەمنىڭ قولىدىن، بەرگەن قول ئالغان نېمىدىن، ئالغان قولدىن نېمە؟ نەچچە ھەسسە ھەر تەرەپتە نېمە ئۇ؟ ياخشى. ئۇنداق بولغاندىكىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىدە؟ ھە، ماقۇل، ئېھتىياجىڭ بولسا بىر قېتىم ئال. ياكى ئالمىساڭ باشقا بىر ئادەم بېرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ دۇرۇس بولىدۇ. ئەمما داۋاملىق ئېلىپ مۇشۇنىڭغا ئۆگىنىپ قېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس بۇ؟ ئوبدانچۇ ئەمەس. بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، شۇ تىلەپ يەپ، ئاشۇ يەردە بېرىپ يەپ قېلىشنىڭكى ئۆزى بۇ دېگەندەك، مانا بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمگە نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. چۈنكى مۇئمىن مۇسۇلمان دېگەن نېمە ئۇ؟ نەپسى ھەممە تەرەپتىن ئىززەتلىك ھەم ھۆرمەتلىك ھەم غەيرەتلىك بولىدۇ. بۇنچە بولىدىغان گەپ. ئۇنداق بولغان ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ئاپىرىپ خەقنىڭكى ئالدىدا ئېزىلىپ، ئاشۇ يەردە مۇشۇ بەرسىلە دەپ ئاشۇنداق تۇرغان ئۆزى، بۇ نېمە؟ شۇ بەرگەن ئادەمنىڭكى ئاشۇ جىسمىدەك، بەدەنلىرىدەك سىزنىڭكى جىسمىڭىز ساغلام. ھەم شۇنداق ئادەم ئىشلەپ تاپتى. سىز نېمە قىلسىڭىز بولىدۇ؟ ئىشلەپچۇ تېپىشىڭىزچۇ كېرەك. ھەر ئادەم ئۆزىنىڭكى شەخسىي تۇرمۇشىنىڭكى ئۆزىنى بېقىش نېمە ئۇ؟ پەرز. نېمە ئۇ؟ ئىشلەش بولامدۇ؟ مەن تىجارەت قىلىش بولامدۇ؟ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىزدا بۇ پەرز. بۇنداق قىلىش ئارقىلىق تۇرمۇشنى قامداشنىڭكى ئۆزى، مانا بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بىر غەيرىتى. ھەم نېمىسى بۇ؟ بىر ئالاھىدە مۇتتەقى ئىكەننىڭ نېمىسى ئۇ؟ ئىپادىسى. دېدىكى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، قەسەم ئاللاغىكى، سىلىنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، مەن قەتئىي، مانا، مەن نېمە بولمايمەن، مەن سورىمايمەن، ھېچقانداق بىر كىشىدىن سىلىدىن كېيىن ھېچقانداق بىر نەرسىنى نېمە قىلمايمەن، سورىمايمەن، دەپ ھەكىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق نېمە قىلدى بۇنى؟ دېدى. دەيدۇ ئەمدى. مۇشتاق نېمە قىلدى بۇنى؟ دېدى. ھەرگىز مەن ئەزرە، يەنى ناقىس بولۇپ، كەمچىل بولۇپ، ئېزىلىپ، سىلىدىن كېيىن ئۇنداق بىر ئادەملەرنىڭ ئۆزىدىن مەن ھەرگىز نېمە قىلمايمەن بۇنى؟ سورىمايمەن. دەپ، مانا ھەكىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدىچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. قىلغاندىن كېيىن شۇڭا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ، ھەتتاكى مەن دۇنيادىن ئايرىلىپ كەتكەن قەدەر مۇشتاق قىلىمەن دېدى. بەس بىرتى ئەبۇ بەكىر مېنى قىچىرتى ھەكىمنى ئۇنىڭغا مېنى ئاتا، يەنى كەلگەن ئولجىدىن بېرىشنى ئۆزىچۇ مۇشتاق قىچىرتتى. قىچىرغاندىكىن بۇنى قوبۇل قىلىش ئۇنىمايتتى. ئاندىن كېيىن جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە بۇنىڭغا يەنە بېرىمەن دەپ قىچىرتتى. ئۇنىڭغا ئۇنى قوبۇل قىلىشى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دېدى. ھەي مۇسۇلمانلار جامائىتى! جەزمەن مەن مانا بۇنىڭغا ئۆزىنىڭكى مانا ئاللا تائالا ما ئولجىدىن تەقسىم قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى مەن ئۇنىڭغا نېمە قىلىۋاتىمەن ھازىر؟ مەن توغرا قىلىۋاتىمەن. ما سېنىڭ ھەققىڭ ماۋۇ پالان يەردە كەلگەن ئولجىنىڭ ئۆزى. مەن ما سېنىڭ ھەققىڭ دەپ مۇشۇنداق توغرا قىلىۋاتىمەن. ئۇ ئۇنى ئېلىشقىچە ئۇنىمايدۇ. بۇ قانداق گەپ بۇ؟ دەپ، مەن مۇشتاق نېمە قىلغان، مۇشتاقچۇ دېگەپ دەپ كەتكەنتى، دەيدۇ ئەمدى. فلم يزل يرزع حكيم أحدا من الناس. ئۇنداق بولغاندىكىن ھەكىم ئادەملەردىن مانا ھېچقانداق بىر ئادەمدىن ھېچقانداق بىر نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلىپ باقمىغان، سوراپ باقمىغان، ھەتتاكى ۋاپات بولغان قەدەر مانا مۇشتاق نېمە قىلمىغانتى، سورىمىغانتى، دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇنداق ئۆتۈپ كېتىپتىكەن، نەپسى ئالىي بولۇپ. يەنى شۇنداق قىلىپ بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلغان، ھايات كۆچۈرگەن، بالىلىرى بولغان، نېمە قىلغان. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما يەردە ما ھەدىسنىڭ ئۆزى بابۇ تەۋىل قەۋلۇللاھ تائالا دېگەن مۇشۇ يەرگە كەلتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ يەردە مالنىڭكى ئۆزى ناھايىتى تاتلىق، شېرىن دېگەن گەپ بولغانلىقى ئۈچۈن، بۇ گەپنىڭ ئۆزى شېرىن دېگەن گەپ نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ ئۇنى قىلمىسا بولمايدۇ، قەزا بولۇپ قالدى دېگەنگىچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە نېمە قىلغان؟ مۇشتاقچۇ كۆرگەن، كۆرسەتكەن. ئانداق بولغاندىكىن سىز قەزا بولماي، ما دۇنيادا زايە ئېتىپچۇ ئۆتۈپ كەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قەبز، يەنى ۋەسىيەتنى ئۆزى ئالغان ئادەمنىڭ ئۆزى، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ تۆۋەن نېمە بولچۇ بولغان گەپ. تۆۋەن كۆرۈلىدۇ. تۆۋەن كۆرگەندىن كېيىن ۋەسىيەت قىلغان ئادەمنىڭ ئۈستۈن بولىدۇ. بۇنداق بىر ئىشنىڭكى بولۇپ قېلىشىنىڭ ئالدىنى نېمە قىلىڭ، ئۇنى ئېلىڭ دېمەكچى ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. تۆۋەنكى گەپنىڭكى ئۆزىنى. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىدىكى ھەر بىرىڭلار مېنى پادىشاھ، ھەر بىرىڭلار پادىشاھ بولغان رولنىچۇ ئوينايسىلەر. ئاندىن سىلەر ۋە مەسئۇلدۇر ئۆزىنىڭكى نېمىسىدىن، پادىسىدىن. ھەر بىرىڭلار، ئەر بولسۇن، ئايال بولسۇن، بالا بولسۇن، خىزمەتچى بولسۇن، مەيلى باشلىق بولسۇن، ھەر بىر ئادەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ پادىشاھ مەسئۇل. نېمە ئىش قىلدى؟ قانۇن ھەممىنى نېمە قىلىدۇ؟ ھەم قاراپ تۇرىدۇ، مۇھاپىزەت قىلىدۇ، قوغدايدۇ. ئەينى زاماننىڭ ئۆزىدە ئۇنىڭدا چاتاق چىقسا، ئۇ نېمە قىلىدۇ؟ مەسئۇللۇققا تارتىلىدۇ. ئىمام مېنى پادىشىدۇر ۋە ئۆزىنىڭكى پۇقراسىدىن نېمىدۇر؟ ئۇ مەسئۇلدۇر. ئەر كىشى ئۆزىنىڭكى ئەھلىدىن نېمە ئۇ؟ ئۆزىنىڭ ئەھلىگە پادىشاھ. يەنى ئۆزىنىڭكى بالا-ۋاقىنىڭ ئۆزى قانداق قىپتۇ، توغرا قىپتۇمۇ، قىلماپتۇمۇ، قانداق كىيىم كىيىۋاتىدۇ، ئىدېئولوگىيىسى قانداق دېگەنلىك بۇنىڭ مەسئۇل. بۇنى قاراپ تۇرىدۇ. ھەم شۇ بالىنىڭكى ئائىلىسىنىڭكى ئۆزىدىن ھەم نېمىسى، ھەر بىرىدىن نېمە ئۇ؟ مەسئۇل. جاۋابكار شۇ ئاتىسى تارتىلىدۇ. ئايال كىشى شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە، بۇ نېمە ئۇ؟ ئايال كىشى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە ئۇ نېمە ئۇ؟ پادىشاھ. ئەمدى پادىشاھ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدىكى نەرسە بۇزۇپ كەتتىمۇ، قانداق قىلدى، چىرايلىق تۇتتىمۇ، ئەسكى تۇتتىمۇ دېگەنلىرىنىڭكى ئۆزىدە بۇ ئايال نېمە ئۇ؟ بۇنى مۇھاپىزەت قىلىدۇ. بۇنى ساقلايدۇ. ۋە شۇنىڭدەك شۇ ئېرىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدىكى ئاشۇ ئۇششاق-چۈششەك تاپشۇرغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەسئۇل. بۇنى كىم تارتىلىدۇ؟ ئايالچۇ تارتىلىدۇ. خىزمەتچى ئۆزىنىڭكى سەييىدىنىڭكى مېلىدا پادىچى ۋە ئۇ مالنىڭكى ئۆزى نېمە؟ مەن مەسئۇل دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىكى دېدى. ئابدۇللا ئۆمەر ۋە گۇمان قىلىمەن شۇنىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ۋەررەجۇلۇ رائىن فى مالى، فى مالى ئەبىھى دېدى. ھەر كىشى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى مېلىدىمۇ نېمە ئۇ؟ مەن پادىچى ۋە ئۇنىڭدىن مەسئۇل دېگەن گەپنى پەيغەمبەر مۇشۇ دېدى دەپ شۇ گۇمان قىلىمەن. بۇنىمۇچۇ دېدى دەپ مەن پەيغەمبەر مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ما ھەدىسنى كىرگۈزۈشنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى نەرسىنىڭ ئىچى مەسئۇل ھەم ئۇنى پاتىۋاقىدۇ دېگەندىن كېيىن، بۇنىڭغا قاراپ ئەمدى قەزا ياكى ماداق ۋەسىيەت قىلىشنىڭكى ئۆزىمۇ شۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. كىرگەندىن كېيىن بۇنىڭغا ۋەسىيەت قىلىش ياكى بۇنى قەزا بولۇپ قېلىشنىڭكى ئۆزىدە مانا ئاش ئادەمنىڭكى ئۆزىچۇ مەسئۇل. ئۇنداق بولغان قەزا بولۇپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىشچۇ كېرەك دەپ مۇشۇنداق نېمە دەيدۇ، بۇنى دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى ۋەقىپ قىلسا بىر ئادەم ياكى ۋەسىيەت قىلسا ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرىغا قانداق بولىدۇ؟ ۋە مەنىل ئەقارىب. مانا يېقىن بىر تۇغقان دېگەن دىنىمىزدا كىمنى دەيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمىدە باب دەيدۇ. ئەمدى بىر ئادەم ۋەقىپ قىپتۇ. ئەمدى ۋەقىپ قىلغان ۋاقتىدا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى تەلھە رەزىياللاھۇ تائالا دېگەندە ئۆزۈڭنىڭ يېقىن تۇغقانلىرىڭ بەر دېگەندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە بۇلار شۇ يېقىن تۇغقانلىرى قىلىدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەسىيەتنىڭ ئۆزى. ۋەسىيەتنىڭ ئۆزى ئەمدى ۋارىس بولمايدىغان تۇغقانلىرى بار. مىراس مالغا تەگمەيدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە مانا ۋەسىيەت قىلسا، ئۇ تۇغقانلىرى قاۋۇ. بۇنداق كىشىلەر كىم؟ ئەمما ۋارىس بولىدىغان، ئۇسبە بولىدىغان كىشىلەر ئۈچۈن ما ئۇ دېگەن يېقىن تۇغقان، ما شەرت يىراقراق تۇغقان. ئۇنداق بولغاندىكىن بۇ تۇغقاننىڭ ئۆزى قانداق تۇغقان بولىدۇ؟ بۇنىچۇ دەيمىز ھازىر. بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە دېدى سابىت ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبى تەلھەگە، قىلغىن سەن بۇ باغنىڭكى ئۆزىنى سېنىڭكى يېقىن تۇغقان كەمبەغەللىرىڭگىچۇ دېگىن. يەنى سېنىڭكى يېقىن تۇغقان، يېقىن ھېلىقى كەمبەغەل تۇغقانلىرىڭ بولغان بولسا، سەن شۇنىچۇ قىلغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قىلدى. مانا بۇ باغنىڭ ئۆزىنى تەلھە، شۇ باغنىڭ ئۆزىنى كىم ئۈچۈن؟ ھەسسان، ئۇبەي ئىبن كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇما ئۈچۈن بۇ ئىككىسى ئۈچۈن قىلدى. قاندىكىن بۇ ئىككىسى قانداق تۇغقانتى؟ مانا تۆۋەندە شۇ دەيدۇ. ۋە دېدى ئەنسارى، ھەدىس بايان قىلغان ئۇبەي. ئۇبەي ۋە سۇمامىدىن، سۇمامە ئەنەستىن يۇقىرىقى ساھابىنىڭ ھەدىسىنىڭ ئوخشىشىنى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىلغىن سەن بۇ باغنىڭكى ئۆزىنى سېنىڭكى يېقىن بىر تۇغقىنىڭغىچۇ قىلغىن. يېقىن كەمبەغەل تۇغقانلىرىڭغا قىل بۇنى سەدىقىنى، دېدى. دېدى ئەنەس، قىلدى شۇنىڭ بىلەن تەلھە بۇ باغنىڭ ئۆزىنى ھەسسان، ئۇبەي ئىبن كەئب ئۈچۈنچۇ قىلدى. ۋە بېرىتى مانا ھەر بىر بۇ ئىككىسى شۇ تەلھەگە مەندىنچۇ يېقىن ئىدى. مەن نېمە ئۆگەي بالا، ئۆگەي بالىسى ئۇ تۇغقان بولسىمۇ مېنىڭكى، ئۆگەي ئاتام. ئەمما بۇلار ماڭا نىسبەتەن بەك نېمىتى يېقىنتى. ۋە بېرىتى ھەسساننىڭكى ۋە ئۇبەينىڭكى مېنى يېقىنداشچىلىقى تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇنداق ئىدى. ما تەرەپ تۇغقانتى. مانا بۇنىڭكى ئىسمى، ئۇبەينىڭكى، تەلھىنىڭكى ئىسمى نېمىكەن؟ زەيد ئىبنى سەھل ئىبنى ئەسۋەد ئىبنى ھىزام. ھىزام ئىبنى ئەمر ئىبنى زەيد مانات ئىبنى ئەدى ئىبنى ئەمر ئىبنى مالىك ئىبنى نەججار ئىكەن. ئەمدى ھەسسانغا كەلسەك، ھەسسان ئىبن سابىت ئىبن مۇنزىر ئىبن ھارام. مانا ھارام دېگەن يەردىن، ئا يەردىكى ھارام بىلەن ئىككىسى بۇ يەردە نېمە قىلىدىكەن؟ جۇغلىشىدىكەن. بىر، ئىككى، ئۈچ. ھەسسان ئىبن سابىت. ئىككى، يەنى بوۋىسىنىڭ بوۋىسى، يەنى چەۋرە ئىكەندە ئىككىسى. مانا، زەيد ئىبن سەھل ئىبن ئەسۋەد ئىبن ھارام دەيدۇ ئەمدى. بۇ ئۈچىنچى دادىدا، ئىككىنچى دادىدا بۇ يەردە ئۇچرىشىدىكەن ئىككىسى. ئۇنداق بولغان چاغدا چەۋرە بولىدۇ ئىككىسى. جۇغلىشىدۇ بۇ ئىككىسى، ھارامغىچۇ جۇغلىشىدۇ. ھارام جۇغلاشقاندىن كېيىن، مانا بۇ ھارام نېمە؟ زەيد ئىبن سەھل ئىبن ئەسۋەد ئىبن ھارام. زەيد ئىبنى، زەيد ئىبنى سەھل، سەھل ئەسۋەد، ئاندىن ھارام، مانا. ئۈچىنچى بوۋىسى، يەنى ئىككىنچى، ئۈچىنچى. مانا، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھارام ئۈچىنچى ئاپىدۇر، ئۈچىنچى دادىدۇر. ئەمدى ھارام ئىبنى ئەمر ئىبنى زەيد، مانا ئىبنى ئەدى ئىبنى ئەمر ئىبنى مالىك نەججار. بۇ ئادەم مانا توپلىشىدۇ. ھەسسان ۋە ئەبا تەلھەگە ۋە ئۇبەيگە ئالتە دانە. ئالتە دانە، مانا بوۋاي، دادىغىچىلىك، ئەمر ئىبنى مالىككىچىلىك. ئەمر ئىبنى مالىك ئالتە دانە نېمىدە، دادىدا بۇ يەردە ئۇچرىشىدىكەن. بۇ نېمە كىم بولغاندىكىن؟ ئۇبەي ئىبنى كەئب ئىبنى قەيس ئىبنى ئۇبەيد ئىبنى زەيد ئىبنى مۇئاۋىيە ئەمر ئىبنى مالىك ئىبنى نەججار. مانا، نەججار چىقاشتى. ئۇنىڭدىن كېيىن ئەمر ئىبنى مالىك ئىبنى دەيمىز، جۇغلىشىدۇ بۇ ھەسسان ۋە ئەبا تەلھە ۋە ئۇبەينى. بۇ يەرگە كېلىپ، ئاندىن كېيىن ئاشۇ نەججاردا بۇ يەردە نېمە قىلىپ تۇرۇش. يەنى، دېمەك، ئۆزىنىڭكى تۇغقانلىرى دېگەن گەپ، تۇغقانلىرىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى دادىسى، دادىسىنىڭ دادىسى، دادىسىنىڭ دادىسى مۇشۇنداق بولسىمۇ، تۆت-بەش ئەۋلاد مۇشۇنداق بولغان بولسىمۇ، بۇنى نېمە بولىدۇ؟ بۇ ئادەمگە نىسبەتەن بۇ تۇغقانچۇ بولىدۇ. بۇ ۋارىس ئەمەس. مانا مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىگە سەدىقە قىلىش ياكى ۋەسىيەت قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ يەرگە قىلىمىز. ئەگەر بۇلار ئېشىپ قالسا، ئاندىن كېيىن بۇلارنىڭ ئېھتىياجى يوق. بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى باشقا يەرگىچۇ قىلىمىز. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ ئەمدى. ۋە دېدى بۇلارنىڭ بەزىسى، قاچانكى ۋەسىيەت قىلغان بولسا بۇ ئادەم ئۆزىنىڭكى يېقىن تۇغقىنىغا، مېنى تۇغقانلىرىمغا بېرىۋېتىڭلار دېگەن بولسا، مانا بۇ ۋەسىيەت شۇ ئادەمنىڭكى ئىسلامدىكى بولغان، ئىسلامدىكى بولغان نېمىگىچىلىك بولىدۇ؟ دادىلىرىغىچىلىك بولىدۇ. ئىسلامدىن ئۇنىڭدىن ئۆتۈپ كەتكەن، ئۇنىڭدىن كېيىنكى مۇشرىك دادىلىرىغىچۇ بارمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. بىز ئەمدى، يۇقىرىدىكى، ھەسساننىڭكى ئۇبەينى كەبنى قىلساق، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى نېمە قىلدۇق. بۇلار ئىككىنچى ياكى بىرىنچىدىن كېيىن كاپىر. يا ئۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭ تۇغقىنى شۇ تۇغقان ئەمەس دەپ مانا شۇنداق دەپتۇ. ئەنەس رەزىياللاھۇ، شۇنداق دەپ جەزمەن، ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھە، ئاڭلىدى، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى تەلھا ئۈچۈن، كۆرىمەن شۇكى قىلغايسەن بۇنى يېقىن بىر تۇغقانلىرىڭچۇ قىلغايسەن. دېگەندىن بۇنىچۇ نېمە قىلدىم مەن؟ مۇشتاقچۇ دېگەنلىكىنى مەن كۆردۈم. مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. دېدى ئەبۇ تەلھە، قىلىمەن، يا رەسۇلاللا، ۋاي شۇنداقچۇ قىلاي. دېدى. شۇڭا تەقسىم قىلدى بۇ ئۇبەيدۇللا بىن تەلھە بۇ باغنىڭ ئۆزىنى، بۇ باغنىڭ ئۆزى تەقسىم قىلدى. مانا، ئەبۇ تەلھە ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرى ۋە ئۆزىنىڭكى تاغىلىرىنىڭكى بالىلىرىغىكى، ئۆزىنىڭكى تاغىلىرىنىڭ بالىلىرى نېمە؟ نەۋرە. نەۋرە تۇغقانلىرىنىڭ ئۆزىگە نېمە قىلىپ بەرگەنتى؟ مۇشۇنداق تەقسىمچۇ قىلىپ بەرگەنتى. ئۇنداق بولغاندىكىن، قۇرئان بىزنىڭ دىنىمىزدىكى يېقىن تۇغقان، مەن ئەقرەبا دېگەن تۇغقانلار مانا مۇشۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئۇ ۋاقىتتاكى مانا ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن ئايەت چۈشۈردى. سەن ئەمدى ئۆزۈڭنىڭكى يېقىن تۇغقانلىرىڭغا نېمە قىل؟ ئاگاھلاندۇر. تەبلىغنى شۇ، شۇنىڭغا قىل. شۇنىڭغا يەتكۈز دېگەن مۇشۇ ئايەت چۈشۈردى. مانا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا باشلىدى، ھالىتىكى قىچقىرىدۇ. ھەي بەنى پىھر، ھەي بەنى ئەدى، دېدى، قۇرەيشنىڭكى نېمە ئۈچۈن؟ تارماقلىرى ئۈچۈن. قۇرەيش قەبىلىسىنىڭكى تەختىدە يەنە بىر قانچە بەتنە دەيدىغان مۇشۇنداق بىر تارماقچۇ باتتى. بۇلار ھەممىسى ئاخىرىغا بېرىپ، مەسىلەن، پىھر، شۇنداق ئەدىنىڭ ئۆزى، قۇرەيشنىڭ تارماقلىنىپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۈچ، تۆتىنچى نېمە ئۇ؟ ئەجداد. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنچە قىچىغانتى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى تۇغقان دەپ كەلسە، مەسىلەن، قۇرئانى كەرىم ئەقرەبىن دەپتۇ. كەلگەندىن كېيىن، يەنى ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، مانا بوۋىسىغىچە بولغان ئاش تۇغقانلارنىڭ ھەممىنى نېمە قىلىدىكەن؟ ئۆز ئۆزىگە ئالىدىكەن، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇ ۋاقىتتاكى ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن ئايەت چۈشۈردى. دېدى پەيغەمبەر، يا مەئشەر قۇرەيش دېدى. يا مەئشەر قۇرەيش دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. ئەمدى قۇرەيش دېگەن، مەسىلەن، ئابدۇماناپنىڭ نېمىسى، ئۈچ، تۆتىنچى ئەجدادىغىچە يېتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. بەشىنچى مۇيە. ئانداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا قارىتا قۇرەيش قەبىلىسى دەپ ئاتىلىدۇ. قۇرەيش قەبىلىسى دەپ ئاتالغاندىكىن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى تۇغقىنى شۇ يۇرتىنىڭكى ئىچىدىكى بىر مەھەللە بولغان بولسا، شۇ مەھەللىنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدىكەن؟ تۇغقانچۇ بولىدىكەن. شۇنىڭ ئىچىدە قايسىگە بەرسە، بۇ نېمە بولىدىكەن؟ بۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. بابۇن. ھەل يەدخۇلۇن نىسائۇ ۋەل ۋەلەدۇ فىل ئەقارىبى. بۇ باب بىر بابتۇر. ئاياللار ۋە كىچىك بالىلار يېقىن تۇغقانلارنىڭ ئىچىگە كىرەمدۇ؟ ئەمدى يۇقىرىدا ئاشۇ ۋەسىيەتنىڭ ئۆزىنى ھەم سەدىقىنىڭ ئۆزىنى يېقىن بىر تۇغقانلار قىلىش كېرەكتى. ئەمدى ۋەسىيەتنىڭ ئۆزىنىمۇ، ئەمدى بۇ ۋارىس بولمىغان. ئۇنداق بولغاندىكىن شۇ يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزى يۇقىرىدا قويماي ئەر كىشىنىڭ گېپى بولدى. ئەمما شۇنىڭ ئىچىگە ئاياللارمۇ كىرەمدۇ؟ مەسىلەن، ئايالنىڭكى، مەسىلەن، ئايال نېمە باركەن؟ نەۋرە تۇغقانلىرى باركەن، چەۋرە تۇغقانلىرى باركەن. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭكى، ئاپا تەرەپتىن شۇ ھېلىقى ئايال، نېمىسى باركەن، چوڭ ئاپىسى باركەن. چوڭ ئاپىسى باركەن، چوڭ ئاپىسى باركەن، مۇشۇنداق باركەن. مانا بۇمۇ شۇ ئەقرىبانىڭ ئىچىگە كىرەمدۇ، بۇلىچۇ كىرمەمدۇ؟ ياكى بۇ يەر قىلسا بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. تۇردى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئول بىر زاماندىكى ئاللا تائالا ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن ئايەت مانا ئاشۇ چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرەيش قەبىلىسى مەككىدە نېمە قىلدى؟ ئاشۇ مەيداندا تاغنىڭ تۆپىسىگە چىقىپ، ئاشۇنداق تۇردى. چىقىرىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا مەئشەرە قۇرەيش دەپ ياكى بۇ كەلىمىنىڭكى ئوخشىشىنى دېدى. نېمە دېدى؟ ئىشتەرۇ ئەنفۇسەكۇم. سىلەر ئۆزۈڭلارنى نېمە قىلىڭلار؟ نەپسىنى سېتىۋېلىڭلار. دېدى. ئەمدى نەپسىنى قانداق سېتىۋالىدۇ ئۆزۈڭ تۇرسا؟ بۇ يەردىكى نېمە بار؟ ئەنە كىنايە بار. بۇ يەردە سېتىۋېلىڭلار دېگىنى، ما دۇنيانىڭ ئۆزىدە سىلەر ئىمان كەلتۈرۈپ، ياخشى ئىشنى قىلىپ، ماڭا ئەگىشىپ، مېنىڭكى، ماڭا ئاللا تائالا چۈشۈرگەن قۇرئانغا ئەگىشىش ئارقىلىق ئۇ نەرسىنى سىلچۇ، ئۇنىچۇ قىلىسىلەر. قىلغاندىن كېيىن گويا بۇنىڭكى قارشىلىقىدا ئۆزۈڭنى دوزاختىن قۇتقۇزۇشقا نېمە قىلدىڭلار، ئۇنى سېتىۋالدىڭلار. سىلەر مانى بەردىڭلار، ئۇ دوزاخنىڭكى ئۆزى كىرىشتىن ئانى ئۈچۈن ئېلىۋالدىڭلار، جەننەتكە كىرىشكە ئەكىردىڭلار. سىلەر مۇشۇ ئىشنىچۇ قىلىڭلار. لا ئۇغنى ئەنكۇم مىنەللاھى شەيئەن. مەن سىلىدىن، ئاللا تائالادىن ھېچقانداق بىر نەرسىگە مەن ئارا تۇرالمايمەن. مانا ئۇقۇپ قويۇڭلار. مەن كاپىر بولغاندىكىن ئۇ چاغدا ئىمان ئېيتماي، مەن سىلىدىن ھېچقانداق بىر نەرسىگە ئارا تۇرالمايمەن. ھەي بەنى ئەبدىماناپ، مەن سىلىدىن، ئاللا تائالادىن ھېچقانداق بىر شەيئىگە مەن غىنا بولالمايمەن. يەنى ئارىچۇ تۇرالمايمەن. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مەن سوت مەيدانىنىڭ ئۆزىدە شۇ تۇرسىلەر. تۇرغاندىكىن ئۇ چاغدا ئىششىپ قالاپ تۇرۇپ، ۋاي مەن مۇشۇنداق ئىمان ئېيتماپتىكەن، ئانداق قىلماپتىكەن، نېمىشقا ئىمان ئېيتمىدىڭ؟ مەن پەيغەمبەرنى ئەۋەتتىم دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ھازىر مەن پەيغەمبەر، مەن شۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن نېمە؟ ئەلچى، ئاگاھلاندۇرغۇچى. ئۇنداق بولغاندىكىن ئۆزەڭنىڭكى، ئۆزەڭنى ھازىردىن باشلاپ قۇتۇلدۇرۇڭلار. ئىمان ئېيتىڭلار، ياخشى ئىشنى قىلىڭلار دېدى. ياكى دېدى. ھەي ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ. ئەمدى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ ئۆزىنىڭ تاغىسى ئەمدى. مەنمۇ سەندىن ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلالمايمەن. مەن سېنىڭ ئۈچۈن ئارا تۇرالمايمەن ئاللانىڭ ئالدىدا. ھەي سەپىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھامماچىسى بولغان سەپىيەگە شۇنداق دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھامماچىسى ئىكەن. مېنىڭ ئاتىسىنىڭكى ئاچا سىڭلىسى. مەن سىزدىنمۇ ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلالمايمەن، ئارا تۇرالمايمەن. ئارا تۇرالماي، ئۆزىڭىزنى، ئۆزىڭىزنى مانا شۇ دۇنيادا نېمە قىلىڭ؟ قۇتۇلدۇرۇڭ. سېتىۋېلىڭ، نەپسىڭىزنى ئېلىۋېلىڭ. نېمە بىلەن؟ ياخشى ئىش، ئىمان ئېيتىش ئارقىلىق بۇنىڭ ئۈچۈن ئۆزىڭىزنى نەپسىنى قۇتۇلدۇرۇپ، دوزاخنىڭ ئۆزىنى مۇشتاق قىلىۋېلىڭ. ھەي پاتىمە بىنتى مۇھەممەد! مەندىن سورا. مېنىڭ مېلىمدىن سورىغان نەرسەڭنى سورىۋال. لېكىن مەن سىزدىن ئاللانىڭكى ئالدىغا بارغان ۋاقتىمدا ھېچقانداق بىر نەرسە مەن سىزگە ئارا تۇرالمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە ئىككى دانە ئايالنىڭ گېپىنى چوق قىلدى. ئۇنداق بولغاندىكىن ئايالنىڭ گېپى مانا سەپىيە ھەم ئۆزىنىڭ قىزى بولغان پاتىمىنىڭكى ئۆزى بولغاندىكىن، يەنى دېمەك، يۇقىرىقى تۇغقانلارنىڭ ئىچىگىمۇ مانا ئەرلەر كىرگەندە قانداقكى ئاياللارمۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇ يەردە ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر بىلەن ئاياللارنى ئوتتۇرىنى ئايرىشچۇ يوق. قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىدە قانداق ھۆكۈم بولغان بولسا، ئەرلەرگە خىتاب قىلىنغان بولسىمۇ، بۇ ھۆكۈمنىڭكى ھەممىسى ئەرلەرگە نېمە، ئاياللارغىچۇ ئوخشاش خىتاب قىلىنغان، ئوخشاشچۇ بۇيرۇلغان. بۇنى تىلغا ئالمىسىمۇ. ئەمما ئاياللارغا ئوخشىمايدىغان، مانا خىلقەت ۋە ئۇنىڭكى بەزى تەرەپتىن ئوخشىمايدىغان تەرەپ بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز قانداق قىلىدىغاندىكىن، ئوخشىمايدىغان تەرىپىگە ئايرىم بىر ھۆكۈم قىلىپ، ئۇ چاغدا ئۆزىدە ئاياللارغا ئايرىم ھۆكۈمچۇ مۇنداق بولىدۇ، يا نىسا دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ھۆكۈمچۇ چىقىدۇ. بۇنى نېمە قىلىمىز؟ بۇنى مۇشۇنداقچۇ چۈشىنىمىز دەيدۇ ئەمدى. بابۇن. ھەل يەنتەفىئۇل ۋاقىفۇ بىۋەقفىھى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بىر بابتۇر. ئايا مەنپەئەت ئالامدۇ ۋەقىپ قىلغان ئادەم ئۆزىنىڭكى ۋەقپى بىلەن، ۋەقپىدىن پايدا ئالسىچۇ بولامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەپتۇ. ئەمدى بىر ئادەم ۋەقىپ قىلغاندىن كېيىن يا ئۆزىگە يا باشقىلارغا نېمە قىلىدۇ، ئۇ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ۋەقىپ قىلغان گەپ. ۋەقىپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم دەپتىكى، مەن مانى ۋەقىپ قىلاتتىم. ئۇنىڭدىن كېيىن مانى مەن بىر پايدىلىنىمەن، يا مانداقنى، مانداقنى، يا ئانداق مەن يېتىۋالىمەن، يا قىلىۋالىمەن، مانداق قىلىمەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا بىز ئۇيغۇرلارغا ئەمدى ۋەقىپنىڭكى ئۆزى، مۇشۇ بىزنىڭكى مۇشۇ كىتابلىرىمىزدا بار ناھايىتى جىق. چۈنكى بۇنىڭ ساۋابى پەۋقۇلئاددە يۇقىرى. چۈنكى بۇ ئادەم ۋەقىپ قويغاندىن كېيىن ۋەقىپنىڭكى مانا ساۋابى شۇ ۋەقىپنىڭ ئۆزى شۇ دېگەن يەرگە نېمە قىلغۇچىلىك، ئاشۇ يوقاپ كەتكۈچىلىك، يوقاپ كەتكى، بۇنىڭكى پايدا ئالغان بولسا، قالغان مۇسۇلمانلار خەلقى، بۇنىڭكى ساۋابى بۇ ئادەم يېتىپ تۇرىدۇ. مەن 100 يىل بولامدۇ، 200 يىل بولامدۇ، مەن قىيامەتكىچە ئەگەر بولۇپ قالغان بولسا، مەن مەسچىتتەك ياكى دەيلى ئەمدى، ئومۇم مۇسۇلمان خەلقى مەنپەئەت ئالىدىغان، مەسىلەن، مەدرىس، مەسچىت دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىچۇ شۇ. مۇشۇنداق بىر نەرسە قىلىپ قويغان بولسا، بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئاشۇ، شۇ مەسچىت يوقىغان قەدەر ئاللانى قاچان نېمە قىلىدۇ؟ بۇ ئادەمدە ئوقۇغان ئادەمنىڭكى قانچە ئادەم ناماز ئوقۇغان بولسا، شۇنىڭكى ساۋابى بۇ ۋەقىپ قىلغان ئادەم ئۈچۈن بولۇپ تۇرىدىغان گەپ. شۇنىڭدەك، مانا ھازىر، مەسىلەن، بىر تالىپ بالىنى، دىندا ئوقۇيدىغان بىر بالىنى ئوقۇتۇپ قويۇپتۇ. پۈتۈپ پۈتۈن خىراجەتنى قىلىپ، مانا بۇنىڭكى نېمە بولىدۇ؟ ئۇمۇ ۋەقىپ بولغان بولىدۇ، مەسىلەن، سەدىقە دېگەن گەپنىڭ ئۆزى بىر تەرەپتە ۋەقىپ بولغان بولىدۇ. مۇشۇنداق قىلغان بولسا، دىنىي تەرەپتە پايدا ئالىدىغان. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابىمۇ مانا ئاش ئادەم ئۆلۈپ كەتكەن قەدەر. ھەم بۇ ئادەم ئۇنى ئوقۇپ، يەنە ئالىم بولۇپ، يەنە يېتىشتۈرگەن بولسا، ئۇنىڭ يەتكەن، مانا يەتكەن، بۇنىڭغىمۇ مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان گەپ، يېتىپ شۇ تۇرغان گەپ. بۇنىڭكى پايدىسى، مانا مەنپەئەتى مۇشۇنداقچۇ جىق، بەك كاتتا. بۇنىڭغا قارىتا شۇڭا بۇ كىتابلاردا شۇ ھە دەپ ۋەقىپنىڭ گېپى چىقىدۇ. ئەمما بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە بۇ ۋەقىپ قىلىشنىڭ ئىبارەتنىڭ ئۆزى ئىسلام دىنىغا ھەممىمىز مۇسۇلمان بولساقمۇ، لېكىن بۇ ئومۇمىي تەرەپتىن نېمە قىلماپتىكەن؟ ئومۇملاشماپتىكەن. ئومۇملاشسىمۇ، بىزنىڭكى ياۋدىن ئىبارەت بولغان دۈشمەنلىككە ھە دەپ ئۇچراپ تۇرغاندىكىن، بۇ ھالال ھارام بىلمىگەندىكىن، ئۇ كاپىرلارنىڭ ئۆزى شۇ ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىنى مۇسادىرە قىلىپ، ھېلى ئانداق دەپ، مۇنداق دېگەندىكىن، شۇ ئېتىبار بىلەن شۇ ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى دەۋرىمىزگە ئۈچۈن كەلمىگەن بولۇشى مۇمكىن. يا كەلگەن بولسىمۇ، ئاشتاق مانا نېمە قىلدى؟ يا ئىسلاھاتى، بىلىمى دەپ ئارىلىشىپ، ئۇنىڭ ئالدىدا كىم نېمە قىلسا، ئاشۇ ئۇرۇپ ئۇنى مۇشۇنداق زۇلۇم قىلىپ قالغاندىكىن، شۇنداق ۋەقىپ قىلغان نەرسە جىق بولغان بولۇشى مۇمكىن. بۇنى ئاندىن كېيىن بۇ، مانا بۇ نېمىلەر، كاپىرلارنىڭ ئۆزى بۇنى قويمىغان گەپ. قويمىغاندىكىن ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ؟ ھەممە مۇشۇنداق قىلساممۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىزگىچۇ نېمە قىلمايدىكەن، قويمايدىكەن دەپ، مانا مۇستەھكەم بىر دۆلىتىمىز بولمىغاندىكىن مۇداپىئە قىلىپ قويايدىغان، بۇنىڭ بىلەن بولمىغان بولۇشى مۇمكىن. بولمىسا، قالغان دۆلەتلەرنىڭ ئۆزىدە مۇسۇلمان بار يەرنىڭ ناھايىتى جىق ۋەقىپ قىلىقى بار. ھە، دەپ باق. ھەتتا بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ ئايەردە ئىمكان بولمىغان ھەرەمدە، ئۇ يەردە، بۇ يەردە مانا ۋەقىپ قىلىۋاتقان، رىبات قىلىۋاتقان نەرسىلەر بار. بۇ نېمىتى؟ شۇ يەردە قىسىم بولىتى. لېكىن ئۇ قىلماسمۇ ئۆزى، ھازىر دېگىنىمىزدەك، داۋاملىق مانا دۈشمەننىڭكى تاجاۋۇزىغا ئۇچراپ تۇرغاندىكىن، بۇ دۈشمەن نېمە دەپ كېلىدۇ؟ بىزنىڭكى زېمىنىمىزدىكى، بىزدىكى بولغان بايلىقنى ئالىمەن، بۇلايمەن، شورايمەن، يەيمەن دەپ كېلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇنى قارىمايدۇ-دە ئەمدى، مۇسابىقە ئېلىۋېرىدىغان گەپ. ۋە جەزمەن شەرت قىلغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لا جۇناھە ئەلا مەن ۋەلىيەھۇ ئەن يەكۇل دەپ شەرت قىلغان ئىدى. مانا ھېچقانداق چاتاق يوق. مانا شۇ ۋەقىپ قىلغان نەرسىگە ۋالىي، ئىگە بولغان مۇتەۋەللى، ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق دەپ شەرت قىلىپ. يەنى ئۆمەر رەزىياللاھۇ بىر نەرسە ۋەقىپ قىپتىكەن. ۋەقىپ قىلغاندىن كېيىن ما نەرسىگە مۇتەۋەللى ھەيئەت، يەنى باشقۇرىدىغان بىر ئادەم بولۇپ، بۇنى ئۆزى مەرۇپ بىر شەكىلدە يېگەن بولسا ھېچقانداق چاتاق يوق دەپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەم دېگەن بولسا، ئاشۇنداق قىلغان بولسا، ۋەقىپ قىلغان ئادەمنىڭ ئۆزى پايدا ئالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ۋە جەزمەن مانا ئىگە بولالايدۇ. ۋەقىپ قىلغان ئادەم، ۋەقىپ قىلغان ئادەمنىڭ غەيرى ۋەقىپ قىلغان مۈلكىنى بولالايدۇ، ئىگە بولالايدۇ. ئەمدى ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىگە ھەم ئۆزى ھەم ئىگە بولالايدۇ، ۋەقىپ بولغاندىن كېيىنمۇ، ھەم بۇ ئادەمنىڭكى باشقىسى ئەگەر ۋەقىپ قىلغان ئادەمنىڭ ئۆزى ۋەكىل قىلىپ ئانى باشقۇر دېگەن بولسا نېمە قىلالايدۇ؟ بۇنىڭ ئۈچۈن ئىگىچۇ بولالايدۇ. ۋە بىرتى، ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئاندا بىر كىشى قىلغان ئىدى، بۇ كىشىنىڭ ئۆزى مانا تۆگىنى ياكى بىر شەينى ئاللا ئۈچۈن قىپتۇ. ئەمدى بۇرۇنقى ئادەتنىڭ ئۆزىدە ئەسلى ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزى جەزمەن غەيرىي مەنقۇل بولۇشى كېرەك. يۆتكىلىپ كەتمەيدىغان، مانا بىر يەرگە ئېلىپ مۇچۇ ماڭمايدىغان بولۇشى كېرەك. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ۋەقىپ دېگەن گەپ توختاتتىم دېگەن گەپ بولىدۇ. توختاتتىم دېگەندىن كېيىن ئۇ نەرسىنى مىدىرماسلىق كېرەك. مىدىرماي شۇ يەر جىمجۇ تۇرغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭدىن مەنپەئەت ئالغان نەرسە ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەقىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىمام بۇخارىي دەيدۇ. بۇنىڭكى كۆز قارىشى ئىمام بۇخارىينىڭكى. مەيلى ئۇ، مەيلى مەنقۇل بولسۇن، مەيلى غەيرىي مەنقۇل بولسۇن، بۇ نەرسە ھەممىسى ئۈچۈن بولىدىكەن. مەسىلەن، تۆگىنى كەلتۈرۈپتۇ ئەمدى. تۆگىنى ئۈچۈن كەلتۈرۈپتۇ. ئۇ ئادەم ئۈچۈن بار شۇ مەنپەئەت ئالغان شۇ نەرسە بىلەن قانداقكى ئۇنى غەيرىي مەنپەئەت ئالدى. ئۇ ئەگەرچە شەرت قىلمىسىمۇ، شەرت قىلمىسىمۇ، نەرسىنىڭ ئۆزىگە ئىگە بولۇپ، سۈپۈرۈپ، ئىگىدارچىلىق قىلىپ، مۇشتاق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەپ ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىدە زادى، ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئىگە بولۇشتا، بۇ ئىگە بولۇپ، مەسئۇل بولۇپ، ئۇنى باشقۇرۇپ قىلىشتا ھېچقانداق بىر ئادەمنىڭ نېمىسى يوق. ئىختىلاپچۇ يوق. بۇنىڭ تالاش تارتىش، بۇنىڭ نېمە يوق؟ يوق. ئەمما بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنداق ئىگە بولالمايدۇ. چۈنكى بېرىۋەتتىم دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ قولى چىقىپ كەتتى دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئۇ مۇشۇنداق گەپلەرمۇچۇ باركەن ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ئادەمنىكى، مېنى ھايداپ ئېلىپ مېڭىۋاتىدۇ بىر تۆگىنى. تۆگىنى مۇشۇنداق ئېلىپ مېڭىۋاتقانلىقىنى، مانا نېمە قىپتۇ، پەيغەمبەر بىر ئادەمنىڭكى تۆگىنى ھايداپ ئېلىپ مېڭىپتۇ-دە ئەمدى. بۇنى كۆرۈپتۇ. كۆرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئۇركۇب مىن دەپتۇ. مىن دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، جەزمەن بۇ بەدەنە. يەنى مەن ئۆمرە يا ھەج قىلماقچى ئىكەن، بۇ ئادەم ھەج قىران يا تەمەتتۇ. مەن بۇنى قۇربانلىق قىلىش ئۈچۈن ھەج قىلغان ۋاقتىمىزدا شۇنىڭ ئۈچۈن ئاتىغان تۆگە دەپتۇ. دېگەندىكىن دېدى بۇ ئادەم ئۈچىنچى قېتىم يا تۆتىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، مىن، ۋاي ساڭا ياكى ۋەيھەكە دەپتۇ. ۋايكى ۋەيلەكە دەپتۇ ياكى ۋەيھەكە. ۋاي ساڭا، ۋاي ساڭا، مىن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ دەپتۇ دەيدۇ. ئەمدى ئەسلىدە ئاشۇنداق، ئۆمرە قىلغان يا ھەج قىلغان ۋاقتىدا ھەج قىران قىلىمەن دەپ قۇربانلىق قىلغان ھايۋاننى، مەسىلەن، تۆگىدەك بىر نەرسە كېرەكنى ئېلىپ ماڭغان ۋاقتىدا مىنمەسلىك كېرەك. ئەمما بۇ ئادەمنىڭ ئېھتىياجى باركەن. باشقا مىنىدىغان نەرسە يوق. ئۇنى مىنمىسە شۇ بولمايدىكەن. ئۇ چاغىڭىزدا زۆرۈر بولۇپ قالغاندىن كېيىن مىنسە بولدى دەيمىز بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەندەك. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى بىر ئادەمنىكى، مانا نېمىنى ھايداۋاتىدۇ، تۆگىنى شۇ ھايداۋاتقانلىقىنى كۆردى. كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مىن دەپتۇ. دېگەندە دېدى، يا رەسۇلاللا، جەزمەن بۇ بەدەنە. بۇنى مەن قۇربانلىق قىلىش ئۈچۈن، مەن ھەجگە، شۇ ھەرەمگە ئاپىرىپ، مەن ھەج قىران قىلماقچى. ئۇنىڭ ئۈچۈن مەن نېمە قىلىمەن بۇنى؟ شۇنىڭ ئۈچۈن ئاتىغان نەرسە، ئاللا ئۈچۈن. بۇنى مىنسەم بولمايدۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مىن، ۋاي ساڭا دەپ، ئىككىنچى قېتىم يا ئۈچىنچى قېتىم مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئىككىلا ھەدىسنىڭكى مەزمۇنى نېمە؟ ئوخشاش. ئانداق بولغاندىكىن، ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىنى بىر ئادەم ئېھتىياجى يوق ياكى نېمە بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى ۋەقىپ قىلغاننىڭكى ئىگىسىنىڭكى ئۆزى ياكى باشقا ئادەمنىڭ ئۆزى ئىگە بولۇپ، مۇشۇنداق قىلسا پايداسى نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇنىڭغا قارىتا باشقا ھەدىسكە ئاساسەن، مال قىلمىغان ئاساستا، مەن بۇنى، بۇنىڭكى كەلگەن پۈتۈنلەي شۇ كىرىمنىڭكى ئۆزىنى مەن ئۆزۈم مۈلۈك قىلىپ، مەن باي بولۇپ ياشاپ مۇنداق دېمەستىن، غەيرىي مۇتەئەسسىل. بۇنداق قىلماستىن، ئۆزىنىڭكى ئېھتىياجى، بالا-ۋاقىلىرى ۋە تۇرمۇشقا يەتكەندەك مىقداردا مەن مائاش بىر نەرسە ئېلىپ، مۇشۇنداق باقسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىمۇ ۋەقىپ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ۋەسىيەت قىلغانغا ئوخشاش بولىدۇ. شۇڭا ما بابنىڭكى، ما مەزمۇننىڭ ئۆزىنى بۇ كىتابۇل ۋاسايا دېگەن بۇ گەپ، بۇ گەپكە كىرگۈزۈشنىڭ سەۋەبىچۇ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.